معروف vayazadagi
ما رمضان کجانا کسی خوش آمده که همه کده سلامتی و گل جول همه کسی خوبه گلاند سلامتی تان باشه ما رمضان که رقم خوبه Ama biraz ben tişnekini dökeceğim. Ha dostum bey. Marama kajona ko harekati jona maramati khonana. Ama prens olacak. Khuda formadı gene sandalye bakın. Yalnız bro. شما در کجانوی من آمدم که سر کجانو خوش آمده یه رکه که موزه سرک شکلیم شرکوی نه آرام شیرین خوشم با سر کلمه و علیکم السلام شما دکه شیف ما خوشگل افسوس آرام شیرین خوشم با سر کلکی آموزه سر شکیم شیرین شرچوافت شاشة كاميرا خدة
والک خوش آمدی اکرم و کسی روش خوش آمدی. من آمدیم وای وای. وعلیکی بسلام. او کاکان دخمه مشغولی شیرینه. دو چهار که سرش ایخیل دو چهار ما رمز رقم 135 اکا جانم 135 هست. ما رمز شرمه اروپا قرار گذاشته در شهر فنلاندیا در 2006 ما حرکت میکنیم اگه به زبون تشکیل صحبت کنیم برای آتا و چطور پای گفت ما نگم کی گفت خفه دلکه گازه آی چکر دیگه چکر دیگه سلام خوشحال سر که شرنه ماره و شرنه رقم و رگم بزو سرشه که شرنه ماره و شرنه
خوشمند سرکه یکی سه و پنج لکه جانه ما یرکه دکی امروز سرشکه شده نه فو براتا شده نه یرکه ریحان رو خشم دکره خشم دکره که ریحان خشم دکره ریحان بزنم پاس من نمیده مرا دکه جانه یک سه پنج دکه جانه ما خشم دکره ریحان آمده کشی بعد ما شیرینه خوشم دو سرکه شیرینه مرا خوشم دو سرکه که بجا سرشکه شیرینه خوشم دو سرکه شیرینه خوشم دو شیرینه خوشم دو سرکه شیرینه خوشم دو سرکه شیرینه مرا ما شیرینه دیره کدکه جلوی خوشم دو سرکه که موزه سرشکه شیرینه مرا خوشم دو سرکه که موزه سرشکه شیرینه مرا ما شیرینه خوشم دو یک سه پنج خوشم دو سرکه شیرینه مرا رقم یک سه پنج دو سرکه جانه مرا خوشم دو سر مرا دکه جانه دکه که موزه سرشکه شیرینه مرا
خشنده سرکله که آموزه سرشه که مرمت خشنده سرکه شرینر مرمت کجانه رکه شیرکه نه 1 3 5 کجانه من Yara. Vad är för den jävla telefonen? Şansa bezem ekranı burada. Hadi. مرمه ده کجانه مرخم 1 3 مرمه Şehre nereye? Rakan marama. Yagisi. Şehre nereye? Rakan.
خواهشمند سرکه شهرهای نری حرکت خواهشمند سرکه که موزی سرشگه شهرهای این سجده با کی پناهی گفت سجده ساعت میپرده ساعت 50 میپرده ساعت میپرده که شده بله شهرهای نری حرکت خواهشمند سرکه شهرهای نری تم واتساپ خدا زمانی کنم شهرهای نمبر آمد یک سی شهرهای نری اگه سیرم مرمد برادرای من Darut, det är down pullage. سبز بانان میایی مادم از شهرهای نخوش من در سرکه نکی امروز سر شکن شهرهای نر هرچه جان چند تو گذشتی ما رو ندیدی مرحمت کنیتون ای دوستان در
درس میشه من مرا جدی رفیق خانده از خانه ما بیکاری و نادانی نمونه من میشه که یا زبان رو بشنیم با بسیار همیشه رو دعوا ما میخوندم مریم دکه جنه میخوایشنده سرکه شرین نرکه جنکوی حرکت جنونه ندامت خانونه حالا که من جوانم بابا شدی این بیگم چت شد بکجا رفت های چت سیاه کنم کسافه ایاب تو مثلا یک جدا رفته مطر پدری را مردمی اومگی تبرات یا نوی حالا که من جوانم من یا خرا مرا شده نخواهشند سر کردن که امروز دوست شکم شده نه شده نگه حرکت مرا
خواهشان دست حرکت که موزه سرشکه شرای نه خواهشان دست حرکت که موزه سرشکه شرای نه که جنو ای پوچتم بچه پوچم بوده ایسا سرمه نه سرمه نه ما هوا را گرفتم با پوچه کارانو bardzo poczekaj. Şerenler harakat ya bu zizana mı gibi bırakışkan? Ay korkmadan bakıştan bakma. Ha? Kontrol bakıştan bakma. خواهشان دست حرکت که موزه سرشکن شرای نرکت جنو مرمه.
مرمى خاشنده سرکه که امروز سرشکن شرینه مرمى خاشنده سرکه که امروز سرشکن شرینه مرمى وقتی که اون تو قاعدة رقبتي وجهي Mama? Hı? Allah mama? Ne? Sıra tıklamış ama benim. Allah şükür. Elhamdülillah. Şeröneri ara kelmer ama yagisi. Şeröneri ara ka. Çıkardı salak gibi boş. Kuşu son the dust up. Hadi yanım ya. Dön. Şeröneri sərəkə.
Ayşanda hareketi müzesser şekin şirin ama ramada kacunu. شربچه یک سرم رمضکو شربچه حرکت یک سرم رمض خوشنده سرکه شرینه خوشنده سرکه شربچه حرکت یک سه خوشنده سرکه که müzesser şekin şirin ama ramaz خوشنده سرکه شرینه یا حرکت که مکانونی ما یک سه دسته خوشنده اکثر انگلی müzesser şekin şirine شرینه دی حرکت مرمت خیلی کچو خیلی پوچت هم بود پدر کنم
خواهشان در سرکه شرینه دو کانال افیره کجانوی ما رما شیروی نری حرکت مرما خواهشان در سرکه که موزه سرشکه شرینه ما رما شیروی نری گسر مرما شیروی نری نمیشه خیلی کنم کاری ها؟ کی کاری سرو شو فرد مرکب خرابه نه خیلیش که دارو بدی چه؟ من کچ خونه اوی سای میگیرم برنده ها همین جز گرفتی تماشی نداره نخ باز کردم و حال جزا شما بگیرم خدمت که یک هزار حتمید بدم با شما بگرد نمانم این خونجا چکو کنم کی؟ در اونجا پرونده این مشقه که کسی کمی دارم شیرین نریا رکر مرمه نوستشم بیاد برای شام بگه ایو شیرین نریا رکر یک سه یا با برای زستد یا بروکلی که ما فکر یا من جوش سخته بگیر سرخ میگه بشو برو چه برو میخوام نه روشا کاش ندارم نکن نیست اوی اینه دارم ماهر بو باقی دارم را بخواه سایرشن نوش بکا میکنم تو سایرشن اگه از در اونا نهمی هم بونده تو چی میگه چی نیومد بخواه وارا کوش پاکی چون چی؟ دادار شه پاکی چون شیرین نریا گسر مرمه مقچن دینا دیدی ساعت شما شام شد اگر نه برنامه بگی تا پاسش کنیم خیلی پاش کنم نه پاراش هر شما کدیم خوب بلند موشی کمر خانه را بتشید این پاروهای بود خیلی پارا خواه میمونی ها؟ قفا میمونی کافه خودش نداره کافه میشن من کافه را دیگه کلای خیلی میشه والا باشه را موزی بمیشه را بخدود و قوه بلیتی و خراف یا پارا
برم خواب بریدم چه خوب گاز دارم نه عصبی نشم اگر در پرده دیگه بگیرم شنوین علی حرکت یک ساعت سه تمام شد داری یا بچه همش چیزی گفت که گفت ساعت میخه بحثه تمام شد دو دسته میگه چی دارم 702 ساعت شده یا فرد کن شکو بود گفت پاک عطرش داره میگه Yatılar oluyor. عشق دار Bitti sana. Sen bu maşka dişi ama tarihler hafta sen. sen یک نگمان ماشین چون پاک ماشین سر با دیدم رو که چیکار کنم گفتم که بذار فهم کنم ماشین و اتکس کردم چه برنامه اعلا ای کانال همه کانال سوز بکی پرسموتور سوز برام آره ما شروع نره کده کجونو جنونو دیدی باید سرشده. نمیفوره با Başka sinema falan işte. بسم الله گفته که خطی کنم میگم بعضی Kalama paş. Şurada mı paş? دیگری پاشه کار میکنم Şurada mı? یه طول خیلی شد Şu. طولش میکردم این گرگه من Bu. Dalkış. Yok. یا بودم خبیبو Ben neyim? خشنده ها سرکه که امروز سرشو کشیری نماره ما
100 هزار 100,000 یعنی 100,000 100,000 فرق ریدی دارم پرسان شدم کشنده سر کشرینه شرینه یا حرکت یک سه کجونه من مرمتی شرینه یا حرکت مرمتی یک سه اکو جوجوت سامش کداگی برچمه مرمت کجونه خوشنده سر کده که موزه سر شکن شرینه مرمت
برای من کجون خوشم و سرکش رنه کجون مرمتی جنون مرمتی خانون نه Yıllara bu ötüşler çimlemiş Behteri samsunlardan Zayıf kafayım hiç. برآمد که جنون خواهشان در سر که
کاشانده سر کرده که میگه سر شکن شده نمارم بازم کاشانده سر کرده که میگه سر شکن شده نخوشنده شعرهای ناری حرکت ای بازم کاشانده سر کشره نه من همه کاشانده سر کشره نه شب زریعه شب پداشتی بخوام کل شود میمونه نشست نه پرابلم منی تو و تایجا بسته میزن خورد نه یا مسا گره چی گفتی سیمه چون هم مسا گره موزیکال ببینم چی؟ برم خواهش من در سر کشره نمارم کاشانده سر کشره نمارم کاشانده سر کده که میگه سر شکن شده نه
خواهشانده از حرکت کم دوست شکن شروع نه. Ay, sarıldı kız. خواهشانده از حرکت کم دوست Wszystko شکن. prawerka. Ya bunun kan divizyon kritik bir sebep var. Do boş tanım ki. Ya praverka kazan da korar şubi. Nakin kuyunu kuyet mekten. Ne dön bu fikrim tuta. Ayon ne? Şey. Kim şimdi? Berna bu şabino asante çene. Hı? Nabat benim ay kaydırma da gel. Böyle ya kayın toplarına da bunlar gibi. Asante çene de durumda gibi tutmuş kan. Şüphi, tavşan şüphi fakat şüphi tavşan şüphi yine. Şimdi kavayı okuyun. Tamam ya. Vamos, konuşalım. Zicur. بس انا هواي كده شروع نری حرکت. شروع نری حرکت. خواهشانده سرکه. و علیکم السلام. اکای چی میگی؟ اکای شعر چوکره اکای سلامتی و سوز خونردگی و سوز انشاءالله اکای جیان و سوزم نرمانی ما خوره این همه اکای هم گوش مده چوکره اکای سلامتی و سوز جیان و سوزن اکای ماشاءالله اکای جان چوکره اکای شعر نریه رکن ما رمضاک جنوی ما دین فقط سلکن
نه که باید که چی واتساپ اگذاشتن که با فکرم همی خیلی خیلی دانه پارتونه که باید روز نشده شکر که چی میگه میگه زنده باشه که همی یکم همه که که چی میگه داخل ایمدونی من اینم نشناسم داشت که هم بوده کنم ببینه برکه جان چرانه این آمده که زحمت نمیکشی دیگه جوجوتسو باشه کنم جوجوتسو آمده که دارد نالله این دارم سری که چی میگه کردن دسته گوش نشدیم تاد میدون وقتی چشمش میکنم یا جوجوتسو تشتونم اپیرا باله جان تشتونم فوما خب اکای چمچینگاه اکای جان دسته بشنی شدن اکای شهر آمد اکای جان 700 میشه 15 روزه خوب نرفتم اکای سروش اکای جان میشه خود 600 اکای جان بخدا 15 روزه ای بچه اکا تا نیم ماه خود نرفته کو خب نبورده یکم بار 20 21 20 دقیقه بود یکا 15 روز 21 10 23 ای بچه گیجو تا بودی یکم 21 رقم 6 رقم 6 نه که چی اکای میشه فوما چی میگه یک ده چی میگه مشتا او طرف دا گاریه چی تو چکر آخ تکر هستم چی گاریه چی نجا دا نگم اینه پوزیشن هم بیه باشم همیشه نه مردم نوبه بگوزی رفتی سر سقیدشم بهترین اکای چمچینگو نو میشی یکی مامی رنگی نیلون هم گفت بود خود 3 روزی چی نخوردم بعد 4 روزی خوشخش آب خوردم کمتر به خواهد شدم گفت کن من قطعی دستفیازم قطعی بود چی گفتم؟ قطعی دستفیازم مخدو من شریعه نردل چی رقمی 7 22 یا فیروز چی کشم که 11 20 11 خیلی کردم بدونم نکنم 20 تکه 20 تکه 11 22 رقم 7 اکه چیم چی میگه اکای چمچینگی اکای جان اکم چند زد اکم چند زد گدوش 7
هفته که شیف آمده بچه بگی دیگه کم از روز 200 بشینی 400 اکی سروش اکی چی میگی اکی جان پسه پرفتور اکی جان ما شیر پس تمام اکه شیرم باشی سلامه نه هوا نه زوران بلا ما هم دیدیم خیلی یک سگی رکای مویدین خشماد یکای مویدین یک سگی ای بیای نرد بینم باقی بازون میره نفهمیدم روز دستان جا میگم بدف که بسیم فتره نداشتم که مویدین جو خشم بده که هم خشکل ابسوز یمین اوه ها؟ چون نکردم نه جوجوتسو بسیم فتره سیکلش باید آه نکنم نکنم یکو خیلی خیلی کنم جوجوتسو ماش کردم اوکی تو چیز اصلا چکر که مویدیم و بیا میرویم برسه که اکرام ما را شناختی نمیشه شما در تری فیروز چقمه کنیم و بگو که من هیچ وقت پاتسان اکی بدم بون که موید اینجا من پرتو میره وکم کاش اسکی آتر میگن جوجوتسو میگن اسکی که بوزی من قدیم در کنار کو فایده فیس رفت آمد آمد جوجوتسو ماش میکنم که جوجوتسو یه بچه میدونم که ویس این یعنی بخور این میخواد مال تعریف کرده است بلا زیبات کردی تعریف کنم باشه که تعریف کنم با تعریف نیستم می 800 اکی مویدین اکا جان رقم یک سه 800 میشینی اکم جو پنج برای تعریف کنم من در من کو تعریف نکرد فقط پنج شش اکی که شیف اومد اکا جان گوشت سر اکی مویدین اکا جان 800 اکی که 400 اکی سروش رقمی 2 4 ده 20 20 20 20 12 11 ایش 20 کن ایش 20 برادرها 20 ده
هر چورش را میکشم 2 3 4 5 را 20 20 20 ما فکر محصول داره خچم 3 4 5 20 3 4 5 20 3 تا بارا همه رو میدونی همه قبول بوری 22 20 20 30 رقم 3 آشاوتا آشاوت که کمیدی کمیدین آزار 200 بشینی آزار که 200 که 20 تاکه هناز 23 سریع کارو باید بود 22 11 چقدر هم 20 20 3 کارو شود تاکه رفتن کنیم چقدر جوجوتسه الحمدلله اگر نیستم وقتش در جوجوتسه باشه نه ما تا چی گفتم نشدی ما ترا اون چی گفتم من پروسا گفتم نیستم جوجوتسه باشه کردن کدوم دانش ما میتونم برو همه آدم هر زمونده شده همه آدم به سواد نتوره هم نمیفهمه در این چیزا همین چیز خیال میکنه و حفورت داره همین فکر کردی هم معنی جوجوت تو را نمیدونم چیه چی باشه اصلا تو همین چیز میگی اگه اون روز کرده می چی نبوده باید اول کار کرده باید هم گفت ما کار شوخ کرده بیا میگم بیا اکای کی جون بیا خانم زدست کی کن اکای سروش اکای جون خودت چتی 200 اکای همجا ندروخو مطمئنه کنیم آخه پریکال هزار اکای جون اکای چون چی همجا ندروخ پریکال نکنیم تا نگران به همین کنه تا ها میخریش ها ما کار بیستده. تو یه خونه میری توی 21 برای که چون چی بهتر 22 20 تاکه 10 تاکه 20 تاکه 10 تاکه اکا جانا دو رقم و رکده برابر هم نمیداریم یک شش اکای کی موناد اکا کی من؟ شش اکای شف آمد رقم یک اکای محیدین اکای جون اخته اکای جون اکای کی شف اومد در رقم تامه دروه 1000 رو بلدوری در رقم تامه دروم 400 سدیس میکنی اکای محیدین جو رقمی یک وعده سه تامه درورم اکای جون خدا که میشنین صدق اکای جونی مرد 700 اوه مقصد 1200 دارن 100 میشینه 1200 داره با دیوای 3 کاروزا نه آه سکارو 3 کارول 5 زد کو بله ما تا گفتم کی بعد دی رقمی 3 با 5 3 کاروزا رفتیم 700 میمونه جان 700 اکای کی مویدین جان اکا جون بخشش داشته نه کما اکای کی دفعه در اکای کی چک میپرد و اکای سروشو خیلی میکنی خدا شعر نریال ایکو را بزنیم برادرای جون میریم دالشی اکا جونای من لایکو رو پادامان میکنیم پادامان میدونی چه میشه؟ چه میشه؟ پدر نکنیم پدر نکن در زندگی در دلمون نمیمونی دیگه یادی او را کردی بیا
آفرین. هر روز نست خیال میکنی آشت ده کدام میزنه شیرای نروشا که جانشان بریم رقم چند هفت یک چهار پنج شش هفت یک دو سه چهار میجگان در روز میجگان سیاه پول تپر تاکن منم عاشقی آن چشم سیاهت جانم ای من اکای سروش جان چه کدام شرپلنگ چه کدام دسر داشتی اکا جان اشتر میشینی اکا میریم اکا جان من اکای سروش خدا کن میشینی اکا جان 800 اکای محیدین اکا جان 700 اکا جان خدا تام میشینی اکای کی 400 اکای شیف اومد مریم هفت 11 کن یک 10 کن 10 21 کن 3 20 کن 4 21 12 کن 20 کن خیلی خوب برادرای جان 2 و 4 900 میدریم نه سادی برادرها هست رکا جانو دریم نرمت نداریم برادرها میکشیم رقم 2 و 4 ما هم جا بخونیم که 2 و 4 2 و 4 میگیم رقم 2 و 4 هر چه اکای سروش بوده اکا جانو نداره هم بتیم بره و اکا جانو سخنی بکنیم 2 و 4 هر چه اکا ده شیرکای نه سخن را به شما دادیم اکا جانو شیرکای نه اکا جوجو تانش کردیم اکا جانو مثلا از سخنی کنه شیرای نه و خیلی بچه بوزی وره داره برادرها اگر نکنه سخن مقصد بتیمش بریم بوزی را ما نکنه اکا کی گفته؟ اکای سروش بوی خیلی که اکا جانو فکرم نمیداره اکا روشت چه سه اکا این اکام دور اومد این اکام دور اومد تمام اکا جان 200 دیگه پراویلش میکنه اگم برا میگه اگم برا عاشقی زنک شده شده میگه ها وقت داره وقتا نشدگی میگه گلدو ها بره میگه ما باید را در نظر ندارم و چه ما در نظر دارم ای اوتاد مرا بایی گفت اوتاد میبینه ویدیو را شیرای نرمریم جوجوتسو مش میکنیم جوجوتسو یاگم جوجوتسو را اسمش جوجوتسو میده چه خیلی مش مثلا این بینه بی چی اینو دزم میخوام تام میخوام مقصد بالا اینو تو پیکان نکو مقصد خچون هوا میکنم بسیار مقصد دخترا بوزی را قسم میکنم نه دونو برازای بالو چه کدی تمام خیلی بدونو که فایسی دادی دسته دیگه کم پرتوی مشهوریدنش میگیرم چهارصد پرتو فتمه اکا بودین جان ده صدق میشینی اکا جان ده صدق میشینی اکا جان مرزم درخته سرش کن تا نگیم فهم دو سه مریم اسمی اکا این مخد هست که تو نبتیم شیرین هر کدام میزنی برادر جان و شک جان و چوه مریم 3 4 1 3 4 1 3 4 1
برادارا ویگ 18400 300 روبل حق کمپانیا. تو رو یاد کردم کمی کم. اوکی دوسته اکه مویدین اوک مکنه اکه جون اکجان اوکاب تابت اکجان بو پارن بریم اکه مویدین اوک مکنه تو رو یاد کردم کمی کم. اوکی تمام اکه نمیده تمامش رسون اوکی شد مکفونی 20 اکه 21 اکه 10 برچکه 21 رقم 4 رقم 4 اکای سروش بوی اکه اکه کنو اکه رقم گرفت نکن 4 رقم چند سال بگیش 1400 که باشه اکای نویدین اکا جامون میشه کفه ده 4 همه قبول باری اکا جانو میرین در چی باشه اکا میدی جانو میشه هلو کسمانی پیچه ایسی دنگی خوندشم خونه کو 10 اکه 10 اکه 12 اکه 10 اکه 11 اکه 20 اکه 22 اکه رقم 4 اکه که دادش میره رقم 4 زدم رقم 4 اکای سرور ازش سرور سه سومو میشینی سه میشینی اکای که شف اومد پس بختم 100 روبل داره شف اومد 100 روبل شف اومد پس تمام اکه بریم شروعی نه من بچه یا خیخ کردی برم کابین که تو رو یاد کردم کمی کم. پنجه با چند تکنم پنجه با یک دیش یک شش هفت سه و 5 مرا ما Happy birthday to you مرم شیرینه خشنده سرک شیرینه خشنده سرک شیرینه مرم دک جنوی رک شیرینه Really
خواهشنده سرکن که اونجا سرشکن شرین مرمه خواهشنده سرکن شرین مرمه آقمانی آمانمه خواهشنده سرکن که اونجا سرشکن شرین مرمه خواهشنده سرکن که اونجا سرشکن شرین مرمه شرینر خواهشنده سرکن شرینر ای برای چیکی دلوی ای برای مرمه شرینر خواهشنده سرکن چیکی دلوی شرینر مرمه شرینر خواهشمنده سرکن شرینر مرمه شرینر خواهشمنده سرکن شرینر
خواهشمند سرکه نکن شرین محرم شرین یارکه شرین خواهشمند سرکه شرین رستونایی چی کنم من با غصه این درد جدایی چی کنم من ای گفته اینا گفته من خواهشمند سرکه نکن موزی سرشکن شرین محرم شرین محرم شرین خواهشمند سرکه یک تو مدام تو دامجنش چی خیلی محرم شرین آواته منفوته دیگه خواهشمند سرکه که موزی سرشکن شرین محرم
کشنده سرک شرینه مرامد که جنوب رقم رگه موزه سر شکین شرینه خواسته دم دودگیم من обутала навистим текстler bulmadan kutala şuradan işte Yetibe mama çocuğuyla tatlı Yetibe başıyla mama mama خواهشنده سرک رک جنوی مرا شرینه مرا ملکه جلو خواهشنده سرک شرینه مرا ملکه جنوی مرکه مرا شرینه خواهشنده سرک شرینه مرا صدا از لبانی آن اکبری بان میخواهد دیرم هرسان شرینه رکن مرا هر سهر میخیزم میکنم مولی گفت گیتا کی
مرا شرینه دیاره شرینه مرا خواهشان دست کانال افیر ده که جنوی مرا خواهشان دست که شرینه مرا شرینه دیاره که شرینه مرا که جن شرینه دیاره که شرینه مرا شرینه خواهشان دست که موزه سرش بکن شرینه مرا که جنوی هی آنو بیا ببالین شبنم گلیم ای خدا بشکر خواهشان دست که موزه سرش بکن شرینه که جنوی مرا بادم گلی شوید و دارم
دیدم رشته چقدر دو تا چا شکر میخوام کرو هر وقتا داریم وقت و کامپون برم همین درچم شوربر هیچی نشده شروع رو تو کسوفل نمیفهم یک کسوفل ای بادام غیری بادام درخشان در همه دهنی شدی بارم من سلطه چیزی دیم پاش میکنم کسوفل بادام گل بادامی بدخشان کدوم نزن نباید آرزم میزنم نه بله سنگیم بچه چی شعرهای نری حرکت تو گادی شاگردی کسوی سری بعد از پیمسی هم میزنی هم تره چوار زدی ساعت اینجور شده اینی بابای تمام همون شعر خوندگی نیست هم نیست
kamera sandı. Hitler. Dur ne bak işte. Nasıl bu şey pistere. O kampar şimdi yok. انا میفهمم ده یوشانوزی و زیوشن نمیفهمم توجه همه کنم من رمضا که جانا خواهشمند و سرک شیرکوی نر بادم دوشنبه مرمد کجانا خوشانده سرک شرکای نرک جانا که مرمد که جانانکی مرمد خونانک شریناری حرکت مرمد ببینی بابا تشنه که بابا تشنه میگم که
خواهشنده سرکت نکه موزه سر شکین شرینه خواهشنده سرکت یک آن سهر نخیزم نکن بیده پاییده کیه بابا بکشم گرمی چون خدا مرا شرینه خشنده سرکه شرکای نه رقم کار من گیریم موزه سرکش بکیریم شرکای نه مرا شرکای نره حرکت که جانو
قشنگ سر کشیدن مردم شیرینه. صفایی که جانانم توی تو ستونی او Речки историкером крокит. Aynen aşağı kadar. История додара история кинефет. Kaşanda sarakana ki muzu saçı keşerine maramar. Kaşanda sarakana ki muzu saçı keşerine maramar. Kacını da kanal efire.
خشنده سرکه که موزه سر شکن شرینه مرا ما شرینه لیرکه که موزه سر شکن شرینه شرینه لیرکه مرا ما خشنده سرکه که موزه سر شکن شرینه مرا ما شرینه لیرکه خشنده سرکه که موزه سر شکن شرینه مرا ما خشنده سرکه خشنده سرکه که موزه سر شکن شرینه مرا ما شرینه شرینه لیرکه مرا مدکوی ما خشنده سرکه که موزه سر شکن شرینه خشنده سرکه شرینه مرا مد خشنده سرکه که موزه سر شکن شرینه مرا ما شرینه خودش خوب سازم جونوش بزده جونوش میدونی هم که زد خوب سازم خیلی کدی خشنده سرکه که موزه سر شکن شرینه زدش
خواهشنده سرکده که موزه سرشکین شرینه مر آماده که جنوی رکه شرینه و رما شرینه خواهشنده سرکده که موزه سرشکین شرینه رما شرینه خواهشنده سرکده که موزه سرشکین شرینه سلام برای odam bor gabzane naka odam ao Fazlidin Ali xush omadi yaka odam bor два канал эфире акай Fazlidin да WhatsApp навис капот вообще намиоя акаҷон чихе намиоя акам омадеста ака да WhatsApp навис акай Fazlidin и канал биёрум та ака бозингаро ҳамада и канал ака мақсад мо ду канал да эфир сар додагем бача уча Çekmem акай Fazlidin мақсад ду канал да эфир сар додагем канали главни бозингаро и каналай WhatsApp да навис ака биёрум та и канал ака мақсад ки ама душа ай параи телефонот баланд ки зурта ака далша ака ама маладес мешам ака мақсад ама бозингарои тараф да акай Fazlidin марамад ки WhatsApp да навис и каналаро ит кунам ака канали WhatsApp нависен канали WhatsApp нависен инем нависен бачка бо пайру навис Вот номер найсо. WhatsApp да бодеш, каде WhatsApp хипапатон. да эфир навис WhatsApp Ох, ҳам WhatsApp кири ҳамин вая навис 952 952 не ухай напардон намера 952 философ Пшешав, 952 Пшепаду, 784 Хасадашичу, 16 Шумуду, 80 Эштудаха, WhatsApp Каде хадаши муша
فقط افیر باشه. بله اکا جان افیر اما گرس رفته سرکه. هر سهار دیگه آبید افیر اکا. نویسا که اینمی واتساپ اکا کی فضل دین برد مقصد کانال بیاریم تا اکا جان بازنگارو در این کانال هست. بعد همه شرعی نره یک من همه 35 اثر رکه شرعی نره دیدی نه؟ وقتی اونا گیره میکنم. این بیت ساعت چه شده است؟ بعد الله بچه بنداری تو مدنی کی در ما نوسته در میشه اوکی فضل دین بنویس اوکی گپ چپش کنه. مرا شرکای نره رکه نیست یا بچه بندری دینا منیتا تو بگو بچه بندری تو مال منی میبیرم بسهی خیلی سوزن شما اون به چه خدا شروع کرده دلت خوش میشینه لیکن بلا غلطه بزه بشکنه خواهشان در سر کرده که امروز سر شکن شرینه.
خواهشان در سر حرکت کم زودتر شکشیری نه. خواهشان در سر حرکت کم زودتر شکشیری نه. نسکی مالتون کانی دامونجون در کجا؟ دامون خونه ما خونه زکش پیتا و خونه رفتن باید دیگه زکریت Te kujam kazanım ki zangırek. چرا؟ من پوچم گره میشه Çadan kızız. Jiu-jitsu masz gadanie? Proprio? خیلی خوب. در دوران نوشته تو بچه Kaşanda sarı kaşırını marama. چقدر ورزا تاجیک خفید بود بزدی پشتون پوزه درمانش تنی جدن سپول شکسته باید سریع اپلس رو اپلس رفتن باید کنم بزدی پول خشونه بیرون آتر Faqat jiu-jitsu mash gadanie? Jiu-jitsu. ما پدر میرم شکایت میکنیم شدی اگه من میکنه میگیریم Aki? شدی زد مونو تجربه پیش هست میگیم کارمون زدگی هم میگم تو نای بخش مید و گفت سمته باید شیف میدو خیمی تبسته گذا چی میدونم خیلی پکانه می اوی بگم
همون چی تماش کنه چند بار گفتم ها
ماش بکنیم آره مسئله نه یعنی بزنه؟ اشتیاق شرکای نره رکات نیست که بود بیشتر و قطعه و سیدون مز گرنی خوب داشته نه وقتی من خدا برای افسین کارتن هم فوق کنم نه مرحمت اکا جنو نمونه آنم درس که ای خونم که دهان رو نیدن رو نباخنه فرمان مرحمت شده نه کاهشان ده سرکه شده نه مرحمت شده نه ben sipsiyor şurada. belki sefede بستی کاهشان ده سرکه شرینه کاهشان ده سرکه دکه جنو مرحمت شرینه Şoka. İşte çıkıyor. اشتاقی بابا İş ayış hazır o. Jiu-jitsu var mı? جیتسه نه هم که وجود خواهشانده سرکه که موزه شکین شیرینه مرمه خواهشانده سرکه شیرینه خواهشانده سرکه که موزه شکین شیرینه مرمه شیرینه رخورگی موزه شکین شیرینه مرمه دکه جنو رقمرگی موزه شکین شیرینه مرمه دکه جنو رکه شیرینه شیرپالانگا سکه جنو مرمه دکه موزه شکین وکه جنو من هسته 35 دکه جنو خوشمانده مرمه Şoka. Yani خیلی خورده چمنه. این خیلی سال تاجستان هم میتونی لیت میاد. این خیلی بلند شما. وقت اینکه درست بگه وقت برکت چود کرده نه اینا نه. تا هم سرکنا چه استیل هم من. خیلی اینی کاتی نمیده برای چون کو. برای کی رنگوشون این وزن. شوبا. مغازه خوب بشه فیکس کنه. من خیلی دارم. من حالی عروضه میگم تا تاگی. که شبکه مسح دولت من خیالم tam yakın. Arkadaşlar laftan dayanamıyor. Şöyle şişt.
می‌موزم. خواهشانده سرکه که موزه سر شکن شرینه خواهشانده سرکه شرینه مارا مدکه جنوب مرمه خواهشانده 35 مرمه دکه جنوب حرکت 35 ده که دینم گینه درم رنگی عجینه نسل که میبریم میوی بهیره تکینم زیده دستینه شروچن نلان بنامیستم رو با خون میدید نمونده بالام میمد خواهشانده سرکه که موزه سر شکن شرینه خواهشانده سرکه شرینه رقم رگه موزه سر شکن شرینه مرامات خواهشانده سرکه که موزه سر شکن شرینه خواهشانده سرکه شرینه مرامات خواهشانده سرکه که موزه سر شکن شرینه مرامات مرامات دکه جنو خواهشانده سرکه که موزه سر برای من بخوام. ها؟ یا تو سالی کن این دیگهش خیلی نگیر فکر خوب بسیر میشینم نکی منی خیستی را چود که برنامه خواهشانده سرکه که موزه سر شکن شرینه مرامات خواهشانده سرکه که موزه سر شکن شرینه مرامات خواهشانده سرکه شرینه رقم کار اگریم موزه سر شکن شر بچه رکه دکه جنوی من زیبت کردی او
بعد نشوی بعد دست شو پوشی نه پوشی نگه بعد دست باید شوی خودت باید بعد دست خودت شوی بچه گری جویرم میکنم همه کسی فیلم کن در تو سومه کن به توزا میشه جوجیتسو مش میکردم ایدی öyle tutayım bak krem cücü tıkatıyı خودت مخش کردگی جوجی چماش کردگی اکبر ترینر من در جوجیتسو خواهشنده سر رکاده که امروز سر شکن شیرونه مارا مار خواهشنده سر رکاده که امروز سر شکن شیرونه مارا مار شیر بچه رکاده که مکا جنوی مارا مارا خما کرم نگین دلچی بلش میریم Gönderler yüzüne fırlatan Yedisiyle gönlüm Divaj maksafe de daldi Jiu-jitsu masz makinę moją بریم پوشی در دست کنم نکم میره گریسته پشنون نشده نکنه اساسان چند سال نرخش 3000 بود یک از میری تاقش من نگید از میگن ناد باشه گریستم بخیر زور حتی باندی زور اومد آمین تبرده نمی سری خیلی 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 کردی مدارم زنگ بود دارستم اسمه خب که یا من دارم شو دیگه شیف ما في شعرهای نریا رکت مرا ما جوجیتسو مش کدگیم
Dajcie radę, na przykład wiedzą, że są bez zębaka, zapesz mu domek, to ma sam czak میکنه. یعنی همه گازه به چنسی بعد یا سوال بودی که میخواد گازنم به زمان داشته. شوفم اشکانه خدا. من چون نمی‌کنم. یا بر تماس دارم چون تکرم ته با چیکار می‌کنی؟ یا بر بت اگه من خدمت پرسی سکی مقصد بچه مقصد گاز استی نه بر بت یا بر ته چو اخراج خیلی یا بر ته مقصد اول بشکی گفته با خدا قسم میگم بعد نمیگم چی میگی؟ دو سه راز قبول میکنم را آخه چی میگی خبر ما فهم کجا بریم تا یا بر بت تماس بریم تا تو خیلی داف کم کورا کشیم که میگم نمیدونم голос чукри къде са? یا голосате ма у чашам میکنم къде? بت نبود تو با دوستان زن زده پدرزی چون میکشی زبلوک رفتی که نیزد پardon خوی چی میکنی بعضا بوکش میکنی اینه میدی با کیز
مرما شیرینه ری حرکت که موزه سر شکن شیرینه مرما مطفه نداره دیگه بوش کرده سلام مطفه نداره اینو بولی شیره نری حرکت مرما بولی خواهی حرفی نداره ممکن باید دیگه پوی ما فهمم بچه تو حیات فهمم تبیجه من شم هر میشه الگو رایان شست حرفی نداد خدایی من حرفی تجداد برون هر فضلا دیگه دیدی بود چی حرفی نمیتونی یا بدیگه برسن حرفی تجداد برون خلاصا تا برون خوستا برون پاشکا برونی حرفی نداد یا برسه پیدا میگی بگی مگه صورت بلفتی خواهد میگم من دیگه بابا شنو این علی حرکت نرم حرفی نمیتونم خوب دیگه بس فقط جوجیتسو مشکل میگم مرما شیرینه خوشنده سرکه شیرینه توری دیدم استایشی خوشنده سرکه شیرینه مرما دا که جنو حرکت بکن موزه سر شکشیر بچه حرفی نداد خوشنده سرکه شیرینه مرما دا که جنو خوشمنده سرکه شیرینه مرما رقم رگی موزه سر شکن شیرینه
ریدم مرمد که جون خوشنده سرکه شیرینه مرمد شیرینه را کدو که موزه سر شکن شیرینه مرمد شیرینه خوشنده سرکه خوشنده سرکه شیرینه جوجیتسومش میکنم مرمد شیرینه خوشنده سرکه که موزه سر شکن شیرینه مرمد اخیرم به مرمش kim کن بیدار شد Vermelhos, como?
بلاک توجه. چی میگم؟ روز دختر کسان رو چی کسان؟ خواهشانده سرکه که موزه سر شکن شیرین نه. خواهشانده سرکه که موزه سر شکن شیرین نه. خواهشانده سرکه خواهشانده سرکه که موزه سر شکن شیرین نه. مارم خواهشانده سرکه که موزه سر شکن شیرین نه. مارم مدرکه جنور شیرین حرکه مارم خواهشانده سرکه که موزه سر شکن شیرین نه.
Karşında Saraka'daki müze serşeken şereyne karşında. شعرهای نریه حرکت مرمه زوگ شده بیرون زوگ شده بیرون Karşında Saraka'daki müze serşeken şereyne var ama. Karşında Saraka'daki müze serşeken şereyne var ama.
شیرینه یه حرکت مرا مدکوی ما شیر بچه های حرکت مرا مد 35 جوجیتسو میریم اشانده سر حرکت یکی اموزه سر شکن شیرینه مرا ما خواهشنده سر حرکت یکی اموزه سر شکن شیرینه مرا ما
شروینا خیشنده سر که شروینا مرمه خیشنده سر که کم زو سر شکن شروینا شروینا ریا حرکت مرمد برادرای من خیشنده سر که کم زو سر شکن شروینا خیشنده سر که کم زو سر شکن شروینا تم تلفن ما توجه خیلی روز من خیلی روزی که باید
سلام چطور؟ کلوس کنه سلام
برو شما که تغلور که من من دلشم گوش کنم خب ما با دست گوش میدیم ای جور گرفتم اکا اکای تغلور گرفتم اکا جون شیر بچه همه اپشکا کو و گفتم ایش خوشخی درو بای بارگاه یادم چنان نگیرم اینو گارانت یاد میتم مقصد که نمیگیرن اپا اینا ما کشم من اینم خیلی اتویچاد میکنم اینو میگه مثلا روسه اگر دروغ باشه بر پدرم بو نالان مقصد همو خواهر تاگو و بروشا بخبا میشه دیگه کارش ندارم میشه اوران کار نگیرم تنهایی آمد با پرای رفت مقصد خروسی جا با من نشتگیم دهن گپا بیم معلومه چه گوش کنم جبه کریس هم چکو بلیستیم مرین دان شکم ای تا گلو سدیدی گپا بیش خوش کنه روغای دوام اگر بعد ای گلوس کن این کسی مکسه دار کشه Dobra, ciekawy nam jest. I ja, no, zobacz, telefon giriyor. wyjechamy. Kontakt już pomysł. Nawis brać, ha? Czekaj, kabira. Bu nawis akaki, ha? Chodź jaka białka, Çorsa doma. Desa da که تغلور مشین یکن یکا جون Hadi kuş akıma. Ya. اکای تغلور اکا جون دساد مشین شیر بچه Tamam. Bayış ana. اکای کی اکای سروش اکا جون 2-4 اکا جون شتگی 800 اکا خدر اکای کی شف اومد رقم 6 7 1 3 و 400 اکای ال تغلور اکا جون خدا که بشنی دساد 5 22 10 10 10 11 6 نمیدونم خوش خناخم 22 من یکی هستم چشم با نقلی میگم رقم 42 وره برادر 42 اکا جون اومد رقم 42 42 هر دو شرکای سروش مومده نداره میتونم شم میروم اکا جون وره میدره شروع نه وره میدره وره نه وره درسته تش متیمش میروم کپا مردم چرا بسیم اصلا نمیریم اکای سروش اکا جون 1300 اکای کی نو اکای ارتاقلو اکا جون نو مقدش چم قز گاه رو گفتم بگیریم نرسیدم وقتش شد نمیفهمم 20 22 کم 20 کم 20 10 22 30 رقم 6 و شواتا رقم 6 اکای شف اومد اکای سوالو پفتوری اکا جان اکای که اکای ارتاقلو پس پفتور اکام مرمد اکا جانای من خوشمنده یا رکچه شیروی نر من رمد برادرای شیروی نر یا رکت من رمد برادرای من
شعرهای نری حرکت مرم از برادرای من می نویسن شعرهای نه بفر بقیل دیگه چیزه روبروی داری دیدن داری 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 بیا نیست که ما بیا مسئولش کنیم چون بیا بیا بخونش بوده بیا بیا آیا باز اونا داده است دروغ ای دروغ آنها گوه گوش نکن اتیارکه نبیاره کریسه ای نشد بیو ای کریسه گوش کردی بلند نیشم زوگ شکل
آره ما شراینا خوشمند سر که شراینا این جوجوتسو چی میگن؟ حال چی میگن؟ اون ریکام زده میگن تمام. Ich hol mich mal Golos kada je. Mogu strano je uzim elektrica. Ist okay. Okay. همه دام شراینا لیارکا آره ما شراینا لیارکا شربت رکه که امروز سرشکن شراینا 4 مینوتی Golos قسم آره مدک جانا خوشمند سر که شراینا
ما شروع خوشبند سر که شروع نه چی میگم با من کنم؟ خیلی کریزون بالام کشم کریسا خورم بود کنم دیگه داد شخصی تو قانوشون کنم دهی نگاه بابایی برو شعره نریا رکن مرا ایخ دوخ ساعتی ما که جوشت خوب من یک ما سایت های دیوانگی داشتم وقتا چه سایت های دیوانگی داشتم من یکی بود برای زیاده اگه سایت ها زور سایت میشه خواهشم سر کرده که موزه سر شکل چی بود این هم یک کسی خیلیش بود تیماتی هم تا اما چه باید بود اون زمینده زن حالیت ترکو حرف هم منکو همه بگو پشم چشم نمیدارم گفتم میگردم تا باشه گفتم نمیدیم چقدر یک کس
خیت که گاده اول چی میگه؟ تو خاموش شدیم. Лукати тагои ма, салам алейкум, брат мой. Как ты родной, все хорошо? Как настроение? اما خراشه برد چیکار Хороший? Ты хороший человек. در پوش Хат пуш тага. Это... Ой. دین نخون. Что? Acaba o نرکه استرامده. شعرهای نریه حرکت مرمه. شعرهای نریه حرکت مرمه. کسی مدام دکت نشد. بهترین کنم. Ci wygląda taka. رنگیز قرضه منه. بخیرم معلوم نخیره بوده. خیلی کاملا فرق کاملا بومبه میگو شهرمندم میشم میشه گرد میدونی گرد شهرمندم میکنم واقعا بگو بسیار کبیرده خیلی کبیرده ما افت سنکی بودیم
Dlaczego? No. Właśnie. Kraszka. Kubro. Albo bro. Kasia książki. Często. Co tam miałem? Często. Jakaś kiedyś to widział na widzę. A zdrowie. Prawo, no często. No, patrzę. A patrzę. Nie patrzę. Weź. Saçlarına bakacağım dolu kaşarım. Dedim ki ressam tabii modayla saçı ucunda peşomda. Statüye saçı olmuyor, statüye. Bratan, et bugün. Video arkadaşlar. Gidiyoruz. İyi yapalım. Раскрытом достаточно до чулочка был чуть-чуть если варанта. Когда толку достаточно было. Травочка, наверное. Çok adam ayakkabı. Neymiş ondan sonra sol tarafı толку достаточно было. Патрон достаточно было. Альтера хушуmu söyleyeyim. Ne? Ay میخندم. خیلی نکن نخنده بگی دودر نخنده والله والله بیلا دوست دارم از من بشی انشالله. دودر سرکن دودر درجه دورا چخواه دوباره نه ببره چیگهی همش خوزای پتن رو چوبیلنو لباش گاز میتونه پشت متابوتی تاشون Başka dilim tanışı. Bu arka. История Дина, история kadın ebrat şikayet ko درجه история ما скриншот кардя табрикот кардя бача вақт хай история ма вазмина сарбача муши
خواهشمند سر کشرین مرما خواهشمند سر کرد که موز سر شکن شیرین مرما خواهشمند سر کشرین مرما خواهشمند سر کرد که موز سر شکن شیرین مرما شیرین خواهشمند مرما خواهشمند سر کرد که موز سر شکن شیرین مرما تمام و چایی برای اتاق اکای جوخه 100 روبلیه برادر Bayram şerine sevpan bayram vada kacana ma şerine yere kede ki muzesta şekim. Çok hem akay jo khagire sevpan jakam brin. Akay jo khase panja bigire aka. Bayram şerine sevpan bayram vada kacana yere kede şerine
چیکار می‌کنم تو؟ Breczka mi derzem breczka dał sobą tu jak chcą będą wtedy sobie taki ale breczka Marama şerine koşanda sıra kedmeki uzun şeker şerine marama Hadi eleman çık. Joga di barudaro Yani X Max işte bitti tek evre bir saat beklemiş. Salam alaikum ava brat Badajivski kavari Çon bakalım şu sulam şap etmek Nigo ne? Nak ne Ya bu Nigo. Ne Bak daha kapatasın. Bak. Nak kavat Allah kapatasın. Nigo ne? Nazar bak şu nazar kudas bardu Nigo. Nak kudas şarkı ne das kudas Ne kha? Ne şarkı ne şarkı Ana şarkı Udas kabukhi. Udas kafin tane şu. Ne Kiraz boğduracağım xıdı Kalak olmak. Ne tamam kuftum maksat Ne? Ne namek Efir yok işte. Nikan efir sahte. Çadır okudu Çoğu Hatta Marama şerine koşmanda sarakadaki müze sayır çünkü şerine marama Marama şerine koşmanda sarakadaki müze sayır çünkü şerine و علیکم السلام اکای شکرالله شکرالله سالیه خوش آمدی برد برادرها دو کانال در افیر رفتیسه یک کانال در نیست دو کانال در افیر Sonradan da ek kanal çekiyor. Maksat توست چانس میای 100 روبلیه برادر اکای شکرالله دو کانال در افیر رفتیسه ای کانال در افیر ادام هست ای خیلی پروست هم میبینه که خاله ایش کنیست در ایش ننویستگن ادام هست اکا جانو بوزی دارن 100 روبلیه نرخ یه رقم پلیس 600 روبلیه 3400 ایفون پدرکه داره با 12 بزنی روبوی ترینکه 1200 در برادرها ادامو هستن بسیار در این کانال میبینی ادام نیستن بگی ایش که بوزی ندارن لیکن این کانال جدا ادام هست اکا 100 روبلیه اکای شکرالله سولیف 35 خولیه برادرها Marama 35 harekati mekine şeriner. مرمت میکنیم شعرهای نرمه نویسین 3500 روبلیه برادرای جان بگیر اکا تمام اکا جان چک می پرتوی میریم اکا اکا شکلو واتساپ دا اکا جان چک تا پرتو با ما سیلکه کانال همی پرتوم این کانال دا میسو زیغ نمیشه همه دا همی طرف های Okey tamam Akacığım. تمام برادر پول تمی پرتوی اکا همی نمرو دا با واتساپ هسته مثال تزگود مگی خید کده کی تا Kadar آمرود filmi مگی barında ulicata kazanmak kadeniz. Muszę zobaczyć tają kadaj pacanu palima.
اگر چک سر کن اکا چکت بیا اکا جون سرش میکنیم اکا جون چکت بیا اکا چک بیا که جون میریم چکت نامده اکا جون بله سعید کجا است در نامده کوز اکای درسی بربنگ میبینیم اکا سوال 1000 اومد اکا اکای شکلا جون 1000 اومد اکا جون اکای شکلا جون اگر ژیلانی باشه واتساپ در نویس اکا جون سیلکه ای کانال پارت اونتا مثال هم اومد اکا سیلکه ای کانال پارت اومد اکا جون در ای کانال مقصد در دوشی ایدامون واتساپ در نویس اکا جون سیلکه ای را پارت مثال زیر نمیشیده برادر همه در ای طرف چک کنم چابون یه اسمه یه سوال که جون بنویسیم دالشی بوشکیات میدیم اکا که جون من بوشی گر نیست تمام اکا جون من مثال یخی بودم اگر نیست بودم نیست نکیم نیست برادر شکر الله beş kilo 800 میشینه نه ما نیست برویم فقط تو 2 کیلو دار همش همه همه خوبه کربه جیدی میریم برادر رو ای هفت خوشه اکش خلو در جا و شکجان یا اوکی نویست اکای شیف اومد اکا جون 6 7 1 اکا جون خودت 3 و 4 ساعت داری اکای سروش اکا جون 2 و 4 اکا جون 8 ساعت داری اکای شکلا اکا جون خدکتم 8 ساعت داری شرینر هم اگه برباری هم اگه ما اکش خلو در جا هستی اکجان ای هفت میرم اکا تردن ایسایی را با فکر برگم نجیدتش کنم چی تمام اکا جون تمام اکا جون میرم اکا جان میشن به زب کارو بروکو 22 20 اکا 10 تا 21 اکا 20 اکا 10 اکا 32 شات رقم 7 رقم 7 اکا شیف اومد شیخ برادوش چما سه دو رقم سه رقم شنی 600 اکا سو اکا شکوه اکا جون 600 کشی دایی کار داری نه یا کار بودم سلامت باشی برادر میرم شیرینه اکا سروش دلش بود یک از ایسا یک از اوسو مقصد پاروکانی همتون میکم همتون در افیرین میرم شیرینه 22 اکا جان 10 اکا جان 20 اکا جان 20 اکا جان 10 اکا جان 11 اکا 11 رقم 1 یکی یک شات اکا شیف بده اکا شیف سه رقم داره اکا شیف میشین 4 تومون 6 7 1 اکا جان اکا سروش 2 و 4 اکا جان 400 میشینی اکا شکوه اکا جان رقم 3 و 5 اکا جان 400 خطا میشینی
همگه برباری همگه آمد. میرن شروع اینا رقم 10 30 3 10 4 22 5 12 خدا باشه بر 6 10 21 21 اصلا اگر جیران کنم باشه خیلی گویا که کارتارش که کارتار است رقم دیگه دیزم رقم 2 رقم ده اکای سروش آکا جان خدا که چورتا داری 12 آکا جان که 12 آکا جان خودت میشینی شیرینر 800 میشینی یکم 800 آکا میشینی اکای که 3700 اکای شیف اومد اکای شکلا آکا جان 200 میشینی اکای من اکای سروش بایستی هم جده میریم شروع نر برادرای جان همش هر کورات نخواندیم شروع نر ای رقمی 3 میکشه همش پول دارن 13 آکا جان رقمی 4 دو زد ای رقم 3 میریم برادرای اگر خودمون بربری. بزنی مشاکی جان چنه باش اینجا در باشیده که سروش اکا سروش که میشه اکا جانو شوه خوندو چکو کنم برین در چی باشی کلو میزنه شروع نر مشاکی جان 6 3 4 5 6 1 2 یا بریگاه خونو شده نه چیکار میخونی یا بخوندی یا باش مثلا کورات نیم 20 تکه جان 20 تکه جان 22 رقم 5 تکه جان 21 رقم 6 تکه جان 20 رقم 7 تکه جان 20 رقم 1 تکه 22 آنا 20 20 21 برادرای جان همتون وره 300 یکم وره 1800 روبل بگیرشه همه را میدرو رو برادرای اکا من سروش بده اکا جان اکا کی اکا شکلو اکا جان وره اکا جان چخیلی بکی اکا وقت 100 روبل داره اکا جان وده 100 روبلش نمیدستم 200 روبل نداره تمام 400 نمیرسه و 5 وره داره هم 5 وره ده 100 روبل تو نمیرسه اکا جان اکایی که شیف اومد 3700 داری اکا جان 800 منش میکنیم 800 بشین 2800 اکا بشینیم اکا شکلو تبید بیت اکا جان اینا برین دل شکی بول شکی اکه شکلا جان 100 روبل میپرتوی ای من سروش خودش 800 داری اکا جان بشینیم 500 500 میشینی اکا اکا شکلا جان اکا جان یا تبید میدادی اکا جانی ما رقمی 3 100 روبل اکه میپرتوی من شیروی نری یلا ای کورا بزنیم برادرای ای پراو سه پاس گفته سه پاس باشه سه پاسش میکنیم 3 پس اکه تمام اکه جان بیز بازاره رقمی 3 یگون کسا 3 برادرای جان رقمی 3 یگون کسا 3 برادرو مرحمت میکنیم می نویسیم برادرو 3 یگون کسا 3 برادرای جان یه رقمی 3 یگون کس باشه مرحمت کنه که ای پراو پرا من دگیر گرد نیست اکه سروش خود دم اکه سروش پول داره اکه سروش 200 میشینی در رقمی سرم وارد در آورده اکا جان 200 میشینی رقم 2 4 3 اکا سروش خود در آورده اکا جان 200 میشینی اکا شیف اومد 6 7 یک اکا جان در آورده 2 800 میشینی اکا شکلا اکا جان رقم 5 وارده خود 200 داری جوجیتسو مشکل جوجیتسو جوجیتسو گفتی چیکار می‌کنی به ما نگی
کدوم میزنه شروع نروشا که جون شوه 5 برکت دارمش جوجیتسو مشکل دارگه جوجیتسوی برحمش میره رقم 6 برحمش 11 7 21 که 11 که 20 که جون 10 که برحمش 21 که جون 20 که برادرای جون 900 را هسته 21 و 22 21 رقم 4 اکای سروشه 4 اکای سروش اکای جانو رقم 7 اکای شکومه شعرهای نر یکم کس برادرای 900 هسته که 7 یک اکای 7 برادر یک تمه گیم پول داره واو 200 داره من رمد یکم کس 900 باشم من رمد جوجیتسو من 900 برادر سر اکای شعرهای نر زدگی داوش میشه اگه همش پشه 6 سم زدگی داوش میشه شنه پشه من برادر سر اکای شعرهای نر برادر مشه همه جوجیتسو شعرهای نر من رمد برادر هسته جوجیتسو نیسته برادرای جون میکشمش بازی یک من اخلاقت نکنه زدن 1900 اکای شکومت بشینی اکای که خیلی سنده 100 شمیشتگی اکای شکلو درونگی نیست اکای جون میره من مگه کچم جوجیتسو شعرهای نر مگه بولبولی خواهانم کسا که بزنه شکه که جوجیتسو گفتیم جوجیتسو مشکلگی بگوشیدی مشکلستی شعرهای نر 2 3 5 6 دسته برادرای 900 6000 بگیریش هم اگه پچه جوجیتسو شعرهای نر میره کدام میزنه شعرهای نر روشا که جون شوه اول 4 کرد نه 7 کرد 1 میرم 4 میرم 7 میرم همه جوجیتسو شعرهای نر 1 2 3 4 5 6 7 8 9 10 12 کرده 15 11 همه جوجیتسو گفتم ترکه جان 20 ترکه جان 10 تا 20 تا شد چه برد رقم 4 همه رقم 4 جوجیتسو شغط اکای سرو برادرها دو کانال در افیر رفته سه همه جوجیتسو شروعی نه اکای که از او رفت اکای مشینی اکای شیخونه آشان که جان دو چه اکای جان 2400 دو چه؟ 2400 دو چه میشه 0 اکای که شکلات هم 0 میشه همه جوجیتسو شروعی نه همه جوجیتسو یازده که 10 که 20 که 20 که اینا که 20 که 31 گوش شاعت که همه جوجیتسو اکای که شکلات اکای شکلات جون شد 400 میشینی اکای که 200 اکای سرو 1500 اکای میشینی اکای شیخونه پس تکه 25 که 26 37
10 1 10 3 31 اما جوجیتسو یکا جان 3 و 6 Akam Sirakaki Shkulo Meshinash Sat Desmataki Azot Azot Sadaka Shefumar چه وضعیت دیگه برکن وضعیت دیگه بکن چی برکن جان؟ مزهش هسته که یا مزهش گریخ مزه زده سرکو یا نه فکر نرمال نه وضعیت بکن چی برکن وضعیت دیگه برکن دام سبب برکن جان ای برپرانه این هم وضعیت بکن وضعیتی ما بیزی وضعیتی تو نرمال نه این شرکه دیگه برادارو که شدن هم در کار نیست شدن سه تا توز رقم سه تا توز رقم شد این نکه جان وضعیت دیدی چه خیلی بیزیب شد 1400 و شد چابران سیستم سه صدقه نکنه سرور همین همه جوجیتسو شده کن مزه را گریزوندن ده کانال دا ایتی رفته سر شده اینا شاید صدقه که میشین اکش زونه صدقه شف اومد زنده باشه این اکه دیدی وضعیت وضعیت اکه دیدی فلک شد چنده شد اکه رمضان مراد و فخش آمده برد وره اکه جان هر اگزش اکه 300 بود 20 11 20 اکه 10 اکه چوکه دی اکه رمضان 22 اکه 20 اکه 21 اکه 22 قفی دی اکه لایکه اکه رمضان اینه وره برادر جوجیتسا میریم شیروینر جوجیتسا نه وره کجانوی من وره باشم وره من رقمی 1 4 1 اکه کیمونه اکه شف همه اومد جوجیتسا شده کجان رقم 4 اکه سروش وره 300 کجانو وره 300 بخت اصلا شیروینر میگه کو شیروینر بخت اصلا شیروینر مرمه همه جوجیتسا اکه دقیق تنه زده پیچته دگیر هفت گاز تمام اکا جانو همه جوجیتسا مرمه اکا شیروینر جانو دو کانال ده افیره شرینه شیروینر همه جوجیتسا شد 3 5 6 که میگیره برادرای جان 300 بره برادر بدرو بخت بسنجی گفته نمیشه دبره کدام و 12 میزنه عاشق جانش میشه برادر ایفون یه خب و جلن اخته برادر نگو مجبوری درو قدسی با همه جوجیتسا میشه شیروی نرمه رمت 3 5 6 بنویسین اکو افیراتون پیش کنین دانانتون جانون بنویسین اینه برادرای جان وره همه جوجیتسا 3 5 6 که میگیره برادرای رقم داره که یا سخن کنه برادر اصلا بخب کده یکون چی رزولتات نمیترد نویوی من اکا جانو از سخانو چکنه بریم و خیلی مجدد نکنه از سخانو چا بکنه بریم شرینه از سخان کنه اکا جانو بریم 6 اکه رمضان 300 اکه کی سخن نمیکنه خدا دا اکه جان شکلو اکه شکل جان سخن که اکه گفته نمیشه بازی اکه که در تقدیر دست یا خوی مثال همه جوجیتسا اکه شیروی نرمه رمت 3 و 5 از سخن کنه همه جوجیتسا پاس گفته پس کاری خیرد نه من مثال کاردارم نیستم که کی مثال میدره که پس میکنه
همون گلاونی موضوع باشنده بار آمده کجونه ما 300 کجونه 1800 داشت میشه و شیرینی بار همون گلاونی همه جوجیتسو ایده 300 رفت میبینم اکا آمد اکا جون همه جوجیتسو اکا 35 مدگی بوده که سامت خوش اومده که سامت 35 اکای سامت 300 خوش آمده برم یه رقمی همه پاشه دارم همه جوجیتسو شه بارو کدام میزنه برادرو مثال آشک جان شود اگون تا مثال بدی ندارم خصومت نیست همه جوجیتسو شیره نریا لایکو را بزنه برادرو مرم تونم ردنوی ما یا لایکو را بزنه کارتر چود کی بکشی کنم زنده بشه براد همه کارتر را یخ خیلمه کفانو که خود دام بگیره کن نگو که مثال ساگرچه رنگی لاندام رو کشیدشه یا نامدوی کفانو یا نامدوی ما شرومش که اکن خمیر اگر درگام جان خیلی بشورم بیا بگوتم مثلا در گفت نایستوده همه کروچی گفت جوجیتسو شروع نرمرین دالشه زنده باشه اکا جان زنده باشه اکا جان باشه در زنده باشه برادر همه جوجیتسو بعد شوریدن من ممکن کارتا سرش توف را برادر اکای سمت پول تا پرتسان گذر که سامت شد چک دفته که دنگالا که بوین خیلی توش میکنم براتم بوین خیلی پراگم وایش میکنم عرالاش میکنم اصلا خیلی عرالاش میکنم که بجیل میسته خیلی کادوستی اکا جون همه جوجیتسو اکا جون نه گیریستی تا هولی هولی هم پیل دو رکو میگیرم میگم بولو میرم با میگم هولی میرم اوله میرم همه جوجیتسو همه اکا بینیم دوشی برام تفاهم علیک دارد تو پچینه سی مریم شیره نر دار شکر کدام بزنم آشکار شد ختمه انا که گیرم از اون رقم شش گیفت اگه اکا جان نوده اکای سمد اکا جان ختم اومد چکر نول شدی اکای سمد آن میرم بگیرم هم گرفتیم یه جورم بگو وای همین گرفتگه رفته نشه مریم شیره نر کدام میزنم آشکار جان شوا برادر دیدی شوریدن دیلوی کرتا نشورده باشه بگو بر پدر دو بار نالا یا بار نه سری کرتا تا خوردگه حالی نمیدونه چی گپ میشه خودش لیکن همه جوجیتسو رد نو اکر رمضان دیدین مقصد همین سخن کردی اکر گفتم به اکر از سخنشه یخی آدم ها خیلی بدم نمیشورن خود دو بار میشورن میزنم میرن مریم همه جوجیتسو بر ده آش شوته جوجیتسو 22 دیدی 6 وجه برامد 20 20 اکر 21 10 اکر این نه همه جوجیتسو بوده کو 22 ردنوی 20 10 21 ای گپ چم همه جوجیتسو کو اکر شیره نه انا برا نحسادی برادر کدام ژیلانی داری رقمی دو بالای هر یک ترینکا 2000 بالای هر یک ترینکا 2000 بالای ویگریجده سه تو زدی اگر دروغ بگو با بار پدر نالات 3000 بلیگه بالای ویگریش پدر که مقصد ما دیلی ما که دریای زدی یکا اوشی چوا نزدی اما خفه نشد مرم مینوس میرم
مثلا همه جوجیتسا یکا جان اخید کرده این کدام مدروی مرامت که برادر مجبوری نیستم من هیچ کنم مجبور مثال نقبیدم که از سر نمیکنم که بدرویم 3.5 این یکا اخی مدرویم سمت 1800 انگال تف انگال تف کدام مدروی همه جوجیتسا برادر همه گلاونی برادری باشد باینده همه جوجیتسا میشه درآمد چند شد 900 روبل یکا جان یه رقم 6 اینا گوش کن پیلوس اینا 900 روبل یکا 900 ضرب یکا جان 7 میکنم برابر میکنم 6300 میشه 300 روبل خدم حق میگیرم 6000 مبین ده اکه عبدالله چورگی گل نیست اکه عبدالله 6000 میشه بالای هر یک ویگریشی که میزنی برادر حساب کده میشه لوبای ترینکا بزد 2000 پلوس بالای 6000 میکنم مثلا مرد بچه اکی نمیدونم می بیاید نمی بیایتونه نیست نکه برای چکه کنه کم کنم جیغ بالای هر یک اکی ترینکا می بیاید تا 3 توز می بیاید تا برتا می را بیشت کده نمیتونم که این می ندت می بیاید اکی تو بگی کده میده می بیاید او شما اکی عبدالله اکی عبدالله 14 پرتوی مکن 900 روبل کدام میزنی او ده شما کانال ده افیر اکا جانوی ما ده کانال افیر افته برادرو ده کانال هم در این کانال بازی دارن هم در این کانال برادرو ایشتا شما خیال نکنه که ما پیش خودم دروارده سن رقم را ده کانال در افیر برادرو این جیلان اختونه که میدروی نمیدروی یک 6 خولیه برادر اکی عبدالله تاجیدین زوده 900 روبل پرتوی مکن 35,800 پرتو همه جوجیتسا برادرو جان 6 دوره کجانو از 6 سموش میشه از اینه اگر یک 6 پر شوه 6 سموش میشه تک پر نشوه برادرو همه جوجیتسا من یه زیرم ای بسشه میرسه مرمد اکا جانوی ما برادر سرکه مرمد میکنیم اکو اکه عبدالله پول تمام پرتوی اکه رمزون جلانی بوشه برادری جون مرمد جلانی نداشته باشه اکه بیز استویت ای هیچ کاره 6 اکه من هیچ کاره از استویت کده نمیتونم 6 تمام اکه 6 اکه آمد 900 اکه کی عبدالله اکه جون خودت اکه چیکار میکنی؟ میپرتوی مونه نمیپرتوی مونه مثال همه جوجیتسا اکه جون 900 رفت آمدگه برادر حاضیده رفت نه اکه جون نامده پولی اکه رمزان آمده خودت نامد اکه سمت ختم گیجا شدی برادر دوستم 900 اکه جون اینه خودت پیش خود شد اکه جون اکه سمت گیجا شدی اکه جوجیتسا میرین دلشی اکه جون جوجیتسا تا چه که اکا اومدن همین رقم یک ده باشه 6 سموش شوه گیریش اکا جانوی ما از اینه مثال اکه کی خیلی بیو من نگو مثال با اکو نگن که تو باید از استوی داری که بدروه کدوم اینه یک میدروه پاپ آمد اکه عبدالله جون اختم اکه سمت جون پرتو برد ندروی مثال برادرو را بحمید نکنیم که مثال و اکاوز پولش همه پرتویه وای میشه ندروی بگون هم میدروم رقم یک پاپ میگیری ماب میگیری برادرو جلن شما چیزه باشه همو مثال مرمت کنیم برادرو باشه مرمت اکا جانوی همه جوجیتسا برادرو آمدگه برادرو جون یه رقم یک مرمت میکنیم شروع نر اگر جلانیتون باشه برادرو مرمت اکه کی پرتو همه جوجیتسا رزنور که سمر ها خدت گوزن این نده اکه سمت پرتو براتن بریم همه جوجیتسا رقم یک ایش کنه میگیرم میریم میکفونیم کدامت میزنی برادر او شک جون چورد نوی همه جوجیتسا کارو چیگه
دسته رقم یک در کجانو پاپایو خیتوقای کجانو باشه مرامت ده کانال ده افیره کجانو من بو نگین که کجانو ایتوقای و ایتوقای کجانو مثلا ده کانال ده افیر گذاشته است Короче, я ссылка این دیدی یکو میسال رفتک اومدگی کرد به میسال یکو خیال که سمی نداری بوی کسا میسال نگوه که این کانال بفتیسن همش خودش با خودش دروارده است این اکا جون این کانال بدرو این یک کانال دامکا شپی دستان کلاب پوست راضی باشن اکا سوم آشو چوا بخدا یگون کینه ندارم در یگون تد یگون کینه پینه خیلی کینه پینه میبینه خیلی گپ چپ نیست کدامت میزنی آشا اید زدی باید تا آش بو باید نزدی همه خفه نشد چنده شدگار اکای من نحسدی اکا جون اکای شریف نحسدی برادر برادر اکای سمت چه کدومه چوبتا یک پا بس یک در کجون نمیدونیم اکا جون جشت تکیم اکای سمت اکا جون اومدی یک پا بس اینه برادر یک کمه مونم یک 500 پاپ 6000 ویگریش کدام روزی این روزی شد نوروزی برادر روزی باشه کشت شاید بریم اکای کی نمیشه شریف برادر نیستش که برادر نباشه بیا مثالیت بدرور یه بچه خوب گرفت من این می اکای کی اگر روزی باشه نه اکای کی بیا ریسک آخی من ساخته نمیدونم اکا جون اومده و زیسیلکه را بدرو اکا جون اومدگه پلوت اکا جون گفته اگه پا همه جوجیتسا خید که دوسته نکه یک پاب نمیگیریم چه مثالش که نیست من میشینم اکه این قدر مردم آمده یک پاب گفته میشینم نه اکا جون اینی پرویل نه ایده حیات مثال کار کردن حیات با اکا جون رقم دک شده ما رقم سه میریم شروع نر همه کرو چیگب جوجیتسا ایرد نویو همش که جوجیتسا ده کانال ده 5000 اینه حوزی سال میکنه با خطا نکنم برادر رو مثال گپ چپ بولا رو خیختون خیتسن کده نکدون همه گپ چپ جوجیتسا 900 ضربی 6 برابر هم 5000 میشه برای که 400 اکه حقی من حق ما اکه میگیرم اکه نگیرم اکه کشت کنه تمام اکا جون اکش دستیم اکه رمضان اکا جون 6 درو وارده اکا جون نوله اکه عبدالله خطون همونجا دسته اکا جون خطون هم نوله رقمی 4 اکا جون گفتگی خطون هم نوله اکه سمد رقمی 35 گفتگی خطم اکا جون نولی مثال من حق من نگیرم اکه کسال میشه اکه سروش اکا جون رقمی 4 دوباره ده اکا جون مثال هم گپ چپ که آدم میزنه شیرای نر هم گپ چپ جوجیتسا میگفتیم که این برادر یک دهه چی میمونیم که مثال نریم ده هیو دهه که میری برادر میسوزی کی کارتکش برو پلا بستانوید که با میگی با ما اکه پول ندارم خودم ویلی که مکه زنده بشه ما ویلی که خودم اکه جون 500 روبلی پلی یک کوفه پلی میبرارم اکه 5800 ممکن اکه 5000 ممکن گپ چپ بلند و خودم اکه مو کسال میشم اکه مثال ده خون بره چیکه یگان تا پول میره اینا مثال 2 و 3 بره یسمی بره این خیختون میدونی برادر اکه کی سمد اکا جون رقم 35 درمدگی 0 اکا اکه کی رقم 4 اکه عبدالله درمدگی 0 اکه رمضان رقم 6 درمدگی 0 اکه کی
شف اومد رقم هفته دواره ده بده کجان ختم کجان سر داره اکی کی سروش رقمی دو دواره ده بده کجان خود ده کجان دو 400 داره برادرها همه جوجیتسه همه کفون نویس برادر ما کفونم اکی کارتاره اکی عبدالله جان همینجا هستی بچه چه اکی رمضان هستی همینجا بچه چه باشه اکی جانو بگو اکی کشو کارتاره دلش بریم مثال کف نویس ها تمام اکی رمضان اکی شف همینجا هستی اکی سمدبک همینجا هستی برادر سمد اکی رمضان همه دینمی نویسین تو پلنگش بگیرین ردنویو میکفونم همی زدی برادر بگو که کارتاکش دستو درده نبینه مقصد که یاسم گرید شوختان نکنم آشتان شاید دختان شاید اما نیست میریم رقم 5 کدام میزنی برادر جوجیتسا بیست تکه چهار یا شش یا خخد خید کدی چیه یکا این ای اکامی خچمه بینن کوجه خد میکفاخی میشول ده ممکن روز من بینم خیلی نشان بتم اکاو بگم اینمی یا گلا شوری پس میکنه اینمی یا رقمی 6 گزولمگه همارا میکنم 6 پدام الله قیمال ده سخته ایشا اسم میکنم اکا جان میبینم اکا اگر همه جوجیتسا باشه جوجیتسا اکا جان جوجیتسا جاریتسا چاریتسا یوزی گپچاپ جاریتسا چاریتسا یا سیاهای عقیبگی شخه دیدی برات سرخه و سرخ دیگون چی رول بوزی نمیکنه تاگ رول هم بوزی کدنی نیست و کریسا ای کریسا برومد که همه جوجیتسا نکیم دل موندن هم اهنه شاه برومد همه جوجیتسا شدینه یاتا سرخ همه جوجیتسا 20 برومده که کفاندن اول یک خیالدان دیده سن میگی وره یکون 300,000 کفانده سه مگه نمیدونم وره 5,000 یکی همه جوجیتسا شدینه شش لگنده شش یکی رمضان همه جوجیتسا برادرها جوجیتسا خیلی ندیده یکم شبه خیمانم که دستی ما چسبیده سر برادر همه جوجیتسا شد همه جوجیتسا گفتم که جوجیتسا اختی بله ای گوزید که دسیت که همه جوجیتسا رو افتادن نمیشیم رقمای بلند پیش ده دوراتونا چی و همه جوجیتسا دیدی اکا گوزید همه جوجیتسا گفتم که جوجیتسا انا جوجیتسا میبرویم 21 میخره چی 21 میخره چی نه رو افتو انا همه جوجیتسا اخیرون رقم باید کفونا جوجیتسا همه
نه این جوجیتسا همین آخرش یا توز برویا جوجیتسا جوجیتسا انا 11 20 انا برادر 20 ورکده ای خندره بمار ندیدی برادر یا خبر را بخدو انا همین یک همه گرفتی برادر ایترم یا وره میشه نمیشه پاپ بده پاپ رقم 3 و 5 هر دوش ایا اودم اکا جانو هر دوش اکا سمده اینه دیدی جوجیتسا را دیدی برادر همه جوجیتسا شد دیدی برادر دو نیم سمی وره همه جوجیتسا برادر شرینر همه دگی جوجیتسا اکای ما چند سم داره اکا چی؟ اکای سماد ردنوی حوز یا منو صبر برد 4 اکا 2,500 میپا اکای سماد یک ردنوی چی گپ شد اکا برادر ای با کم تر اکا خچه جمون تانشا اکای سماد برد 3 و 5 برده عصبی نشه ریسک ندرو هولی اکا میسول اما بچه در رقم دوری خیلی جیلن اخته بفورده اکا بدرو اکا ما در همین پیسه بیو یا اخوی میسول از بیکو اکا ساسن تا 35 اخته برادر یک نویسه سی رقم در اومده ما خودم خیلی آدم همین پول داشته باشه چیه شه چند سمی اکای دو ملازمی برادر 2,5 سمی ایراد نوی خوش آمدی جی اما جوجیتسا کرو چی گبری مرمه شره ندینیم سمی ورد رو درآمد 2,5 سم اکای را کارت تاجیکی دارین بله چه بانه اکا کارت تاجیکی هستن همه جوجیتسا اکا درآمد چند شد 2,5 سم شد اکا 6-7 مدگی 6-7 اکا 2,5 سم اکا دوملو رفت از میبینم اکا اکا رمضان ای انا میگیری اکا گرفتن نویس نمرو تا واتساپ در نویس نمرو را می نویسم برادر اکا جانم نمرو در بنایسه همه جوجیتسا همه جوجیتسا گفته این برادر ازی اکا رمضان 6 تا میگیری برا میبینم اکا جان همین جان نمرو تا بگو آمد اکا اکا دوم لازمی واتساپ دا اکا جان بنویس نمرو را می پرتون اکا شعره نر همه جوجیتسا مرمت قدم جیلانی دوری یا رقم یک اکا جان پر شود ویکی چند سو میشه یک چند پر شد چند سو میشه پر شود از دیسو میکنم ولی نشده همه جلب بگو چی گفته 6 گیر 6 گیر برادر 6 پسته اکای رمضان خودش میدوره برا اکای رمضان خودش میدوره 6 اکای دوم لازمی اکا جان رقم 6 اکای گرفتم اکا اکای دوم لازمی را اکا بگیریم تا اکا جان مقصد اکا 6 اکا بود 2,500 نامه زنم با میبرارم پول برین برادرها بخدو پول برین شما دا ققین نمیغلطه بخدو مثال دا وای میزنه مثال وای تو میزنی برات رقمی
شش صاحبش گرفتگی یک خالیه اگر جلانید باشد قطعی هفته یک بگیریم. مقصد یه رقم 7 گرفتگی 6 صاحبش گرفت. مقصد همه جوجیتسه میپرتیم شروع نه یک هفته تمام کردم. نکمل کرا. نکمل جا حس تونستی بکنیم ای سوزی خوبی سلامتیات رفت گفته برفت برامد انا که اکا کی عبدالله رقم 4 تا اکا جان در آمده شده 0 اکای رمضان رقم 6 شده او اکای جا رقم 7 اکای دوملا ازمی چک می پرته اکای دوملا ازمی اکا جان خدا کرده اکه کی برادرای کی با پول نپرتگی اکای سروش رقمی در آوردی اکا جان خدا کرده 400 داری 100 که دیگه دنگل تی اکا جان میشوی خیختم 9 100 که دیگه پرتو آزی تمام اکا جان چک پرتو اکا جان 100 روبه که دیگه آنه که ایجا بود درمادگی بده سریپ ها چکای سمت براتان چکده تایی براتان بید چکده آزی میبینیم اکا همه جوجیتسه چی؟ سون باید دمی کرو چوک رسک نطوری انت ماهی قب میشه اکا جان سون درجه رسک نه خدا خیلی که شیف اکا جان یادم اگه که یا بگذشتم کشت همه اکا جان اکای دوم لازمی اکا جان میبینیم اکا جان پلا میبینیم پلا دیسیم اکا جان میکشیم شه اکا جان پولا اکا جان میبینیم اکا جان همه جوجیتسه میگیم دلش میریم برادر دوم اکا جان اکی دونیمشیم توغری اکای دوملو همون خدا اکای دوملو را نول کن اکای دوم همه جوجیتسه خلاصی گم دوم اکا نول شدی اکا جان اکای کی شش درواده اکای رمضان نوله اکای عبدالله رقم 4 گفته نوله رقم 35 اکای سمد رومدگه بیرون نوله برادرای جان بگریش هم میزنم کدام میزنی برادر ایدش هم استیپرت تگه یکا سبیره چی میبینی؟ نه نه همین امروی دیش هم استیپرت 4 قطی 5 کی میره اکا جانو مرامت بریم بله اکای سروش نول شدی آبشش چانسم شدی اکا آبشش فهمی ممکن اکا دیلوت گم زنن با بگردی بگی بچه جکیدی اکای رمضان بین گپ هم میگی بچه جکیدی آزی اکا جان ویگریش هم میگم برادرو مرم کنه کدومت کتی کدومت میری بریم برادرو نه پروست ایشمو دمه بازی در سخت کن حساب کننده سست زنده بشه که حساب میکنم برادرو مرم کنه ای رفتن شما دمه فایده نیستن نکیم برین ای من پروست یا همین عد بشی یادت نزد یادت میزنه ایتاپ اکتیوات کنه بس سایتونه شیروی نه اکا کی من گفته اکا عبدالله رقم 4 قطی هر سر 500 روبلی 500 روبلی؟ 500 میگفته کدام میزنه شیروی نه روشه که جون شوه میریم 4 برای که 3 برکدگه همه جوجیتسه برادرای جون 500 روبلی که گفته این همه شکل بکنیم یک کوه مقصد با مقصد کن که این خیلی مقصد در که 500 گل است که عبدالله کن که 500 خونده می اینی چه خیلی شیره تا حالی به اکا تبینیم او در کنو زدی شنخوی دودار ما گفتم اول سبیل آمدگی تدرین سبیل اومده
دوونیم اکا ضربی اکا 7 اصلا قطعی اکا عبدالله 4-5 میشه رقم 4 دیده برادرای جان 17,500 میشه برادرای من 17,500 میشه ردنویو آمدگی که 17,500 میشه برادر مینوس میکنم 1.5 میشه خدمه میگیرم برادر 16,000 ویگریش میشه دیدی که مثلا من 1.5 اون خدمه میگیرم برادر دیدی 16,000 ویگریشه کدام میزنی آشچوا انا پول میرفته یا عینی بری بالا بشی و پول برفقه اکایی که 6 میره یک 7 میره 2 میره 4-5 می هسته یکون کس برادرای من اکا کانال گفته سه رقم 4-5 میشه نه ده کانال ده افیره شده نه بوزی تخت نه باشه کف نویس میکفونو برات پرابلم نیست پرابلم همیه که شما نرفتین من نمیرم هم قریب است من نه اکا پروس اکا جانو با تمام اکا عبدالله اکا دوم لازم است سختم اکا اکای دوم لازمی اتفید بته همتون اتفید بته موجیکو چی باش یت داتفید متی دت خپی کف اکای سماجون گاب نیست اکا باید توره هم جوجود سای نوک شو نوک مکشم اکا تو پرابلم نیست نوک باشه اکا جان نوک دایم گپ چابون میریم ای رقمی 4 اختا نوکشم یا ای همه را نوکشم اکای دوم لازمی اصلا جلن تایده و دوناگه که براتان همه را گوزوندی که سروش کرده چشتی اکا جان ای مرا تمام برای میریم رقمی 4 آشا زده گیره گپ چاپ کیف گپ چاپ رفون کشم کیف کنیم تمام اکا جان این اکا مرم تا خوب شد که تیشکه نرفتی 22 اکای عبدالله جان اوشاکی جان رو چوه پیشکی نمیگم اوشاکی برای که 6 رقم دیگه جده دوره پیشکی نمیگم تا اوشاوه 22 نکیم اکا جان هسته ده باوری هسته که مثال یا چی دوریده تنه برانجیله دوریده میریم جوجوتسه این اکا جوجوتسه نومی این نومی ای جوجوتسه میگن کن 21 اکا 7 اکا اکا 7 من خیلی شما چقدر اصلا واسه چمونه این اکا جون 7 نوکای 20 اکا میریم 1 اکا یک اولش ده های آخرش نمیدونم این اکا یک دوملا نوک گفتی اکا جون نوکای اکا ده های اکا میریم ده نوک نیسته 20 اکا 3 11 اکا برای که ده تا اکا گفته که بد من در نوکش شدم 11 میرم 20 میرم این میرم 20 میرم 21 اکا دیدی خیلی اکا جانو 4
رقم یکی عبدالله گفت که بیا ما کتیبره هیچ که نرفت 5 که اکه سما اکای سماد اکای برادر خطی 4 و 5 یا میتونم میشود دگاور کنه یا کدام بدرویه میدرویه ندرویه دگاور کنه یا اگر بگیم بکش میکشیم کارتای بعد نبنده که 21 هم اکا نرمال یعنی هایو دا بوزید جوجوت هم میکنه اکا جان کدام 8 سمی وره اینه هازی با میزنم اینه برادر 16 هم خیلی استاد تقسیم فویز میشه تقسیم ده همه جوجوت 8 سمی 8 سمی دوره 8 سمی گیرش میدونه 8 سمی برادر باشم مره مده که اکا جانوی من شهرهای نریه رکچه مرمه اکای عبدالله ای قشده کانال های دو کانال دو تقسیم چگم یک کردم درون چخنسون یه رقم درون چانسون بگیرش یه رقم درون یکا اینه پیل آزی یکا جون از بدرون خاکه یک هازی کو میبینیم خوی اینه خختم اینه یه رقم هم میزنم اکا 16 میزنم پیلوس میزنم 8 سمی دیگه میزنم اینه مثال برابر میکنم 24 میشه اینه ممکن اینه یکنیم نه برد 24 22 و 500 بگیم ده که اکا ایجا ولی دایی کانال هم بوزینگر هسته که اکا جان 8 کس دایی کس دوه 8 دایی کانال اکا جان دو کانال افیره هست دام اکا جانو شهر اینر همه جوجیت اینی اکای رمزون هم میسول وارزانه اینه اکای رمزون قوتش خواه اسبه اکا میسول جیلانش کدوم تا جیلانی دسته برادر اینه ویگریش ازدم ممکن خیلی بدروی اینه سیویده تمیشه اگر دک از دروی 30 سمه کم خیلی حال ارزوی سیاده ما یکم چی گفته نمیتونم مثال همه جوجیت سه یه رقم میگیرم میکشه اکای ازمی دومولا ازمی اکا جون ما دا فر نداره اکا چه آجو فکر کدستم که چی گپده دنیا دا اکا دومولا ازمی ما اکا جون مثال ما دا فر نداره اکا مثال ما بدروی ما دا پریبلا اکا نیکی مینی اکا رمزون دا ایجای اکا دا اون کانال بازی دوران اکا رمزون بیا ما سیلکا پارتون تا اکا تا ای کانال بدرو همه وارزان دا ای کانال اکا بیا ما ترا سیلکا پارتون یاد چگیر کش اکای رمزون یه منوت ما همی اکای رمزون از سیلکا پرتون اکا ما ویبر که اکای که دومولا اکا جان یا ویبرد میکنی اکا جان اصلا کدام میشه ویبر کنی اکا جان و طرفدار رقم اکا جان درون دنی باشه اکا جون هوزی ما سیلکا پرتون ای کانال بدرو التیموس اکا همه دا ای کانال های پروسا یه بار بدرو اکا این یه اکا رم خوی برازن همه را هیچ گفتن نمیتونم خوی شد ای درو یا که با ما چی میگون هیچ چی دستی ما رو نمی بیا که باشه اکا جان مقصد اینه اکای رمزان هم کشی یا چگیر کشی رو باشه میکشی اکا جان اکای رمزان هم نه یه منو خب کن برچ کن اکای دومولازمی میگم که اکا جان ما دا فر ندارم مثال شما بازینگر شما پول میپرکه ما کارتا کشم کارتا ما میکشم مثال شما نکی مکر بازینگر میگه که میدرم اینی اکای رمزان اینا هازی یه منود ما همی اکا هازی بدروی اکا اینا درم الوا فکرم ندرم دای جان دیگه بگو اکای رمزان هستی اکا جان از سخن که فر نداره اکا بگی سلام علیکم و علیکم سلام اکا اویفا اوفا درمات اینا اکا جون اینی اکای سولیف کتی اکای رمزون یا جدا اکا چاریتا دوران اکای رمزون گب دا اینا اکا و علیکم سلام خوش اومده همین جایان همین جا اکای رمزون سخن که اکای اینی اکای
کی دامدهای بازی زنده باشه اکای اوفا ها کایمان ورای بله هشتمی ورای اکاجون اکای کی اوفسا مثال اکاجون این اکای دوم لازمی این اکا را بگو اگر مثال باید کنه بگیرم برین ژیلانی تونه اکا مثال لازی خودت باید رقم خیلی فرق نداره بگی اکا میکشیمش مقصد این قدر گاو زدسته میخواه مثال چنده شش پس کو ایداف تمام اینا اکا میکشیمش پرابلم نیست اکا کی نامش چیه؟ اکای رمضان اکای رمضان چندیه هشتمی اکای اوفعه شش مدگیر کش شش میگیریم میکشم چی 4 و 5 سخن میکنی 4 و 5 سخن میکنی اکا جان 4 و 5 سخن کنی سخن که اکا اگر سخن نکنی خودت میدونی اکا برین اکا کدوم میریم برین اکا مثال رازین ساعت اکا اشتون شو بخدم کدوم میزنی یگان غرض و غرور در مثال دست نیست همه دا اش شو چی فکر کردستم که چی گپ داره نه باید کی میکنه اکا کی سمت برد بیرون دوریم ده ممکنه اکا بیرون دروی ممکنه برادرها ای بیرون بدروی اکا ممکنه بازینگر میدونه اکا اوفعه مثال هازیمت خطاب درارون با میگن که ای گرفتی بازی را جزیر کردی یکی میزنی گفته ای نمیشه یکی خیلی آدمی یکی میتونی یکی نمیزنی مثلا ژیلانی بازینگرا بدروی اکا ژیلانی تون چیه اکا ای دوست مگه تو از چی میشه گفته نه کش برد میکشی گفتم تمام اکا جان سخن نیست نیکش میگه اکا کی من چی اکا اوفسه مثلا من هیچی گفته نمیتونم اکا جان مثلا تپر تا اکای دوم لازمی اکنی باز میبینیم اکا جان میبینیم میکشمش چی بانه اکا بزنه نگنی سو خیلی بزنه اگه چی؟ خیلی بزنه نگه سوما بی رفت باز میبینیم اکا جان برادرها اکا کدوم مثال بازی اکا خفگه نیست ده اکا جانو رقم چو اکای کی موندرو اگه ابلا جون نولی اکا جان رقم 5 اکای سمت ختم اکا جان نولی آمد اکا رقم ختم نولی اکای کی جان اکای دوم لازمی آمد اکا جان رقم 6 ختم نولی اکا جان اکای سمت اکای عبدالله اکای دوم لازمی 3 کس بازی داری اکا جان 4 5 6 همتون بازی داره همتون سهم داره مثال همتون نول همه دامی بازی داره دارن نول همتون اکایی که یگون تصفیه میکنه اکا اگه سمید باشه بریم کدام میزنه شیرای نرو شکی جون شوه آمده بود باره برو اکایی که امی اکای عبدالله سر سخن داره ایش که سخنش گوش نکرده شبکش 12 کارتای پایک ایست نه کارتای پایک کدام میزنی آشوات اکا یگان سخن میکنه اکا جانو لبوی تحت سخن که مثال هیچ چیزی ای بیزوش نیست برادر اینه برادر من اینه 16 بده که 24 پلوس 8 میکنم پلوس 24 میشه من همونجا گفته بودم یکی نمیسته میشه من در خودم میگیرم همه راضی باشن اکا یک دد راضی مثال اتکاز نکنید برادرو کفای خفای پفای نویسین اکا مسپای باش 5 4 تا کفون آش 4 5 4 در کفا اکت آش هوا کدومید میزنی اکا ادا فر ندارم مثال ما پول ما حق ما میگیرم اکا دوال نیمای حیات اکا مثال ده ما حق ما گرفتم نوکا فونم اکا کی اکای دوملو اختا نوکا فونم برا اکای دوملو پروسا برایس نوک تمام اکا جان مثال ورمی را اکا اجنان دا بزر نقپیم اکا مرم تا دا اکا جان دا نامت صدقه
بنویس که نوک نباشه ننویسته کن خیلی ما میفورم خیلی اکا جان با جلن شما دیگر ایده شما بازی کردستین با نگین که سهله چه همه اجازه کرده 11 بیا که همین نوک کفمون تا بود در دل درمان همونا که بگی یکم نکنی کرده صدقه شوی یک کارال دیگه همه تون های بین میبرم همه جوجوت سای مقصدی کارال وجن نیست دیگه مثال خوبی کردنه ده برحمش ابی دخلش نوک نیسته کن یازده آچ چوا کدام ندر اومده مثال دیل اکجان گفت ندرو نیکن کاری خطا کردی برادر 10 11 یگان گپ خبرش نیسته برادر آشک جان چوا اینه برادر 21 تماشا که برا 22 500 بیالی 22 500 آشک جان چوا اکجان 22 500 22 خیلی خیلی سما در یک کانالی خیده دکم اکو آشک جان چوا اکو آشک جان چوا برادر این اکوی که سامنه نداشته مثال ندر اومده برادر وظیفتون اکای کارتا لبوی نمو چیزا نشون داده میتونه آشک جان چوا همه جوجوت سایرد نویو 3 و 5 بازی داره اکای عبدالله میتونی بدروی اکای لبوی تد خلاصی گپ بازی پرستوی دا میتونی بدروی همه جوجوت سایرد نوی اکای اینمی باید اینمی اکای رمضان ایکو اکای کی سامد خود سخان که اکای سامد سخان که یکم رقم میدروی دباولینی مباولینی چخیلی هم خیلی 4 اکا بازی میکنه دالشی اکای رمضان دالش بیو ختم اکای یکم رقم پپل نتسپی اینم خیلی گپچه اکای دوملوجو یکی 6 2 و 7 6 5 مثال در جوجوت سایم اکا جان مرامت که اکا شروی نریار اکا شروی نریار اکا برادروی جان اکای رمضان همجا دای براد اکای رمضان گیجو دای براد اما جوجوت سایرد نوی گیجو شدی برادر اکای عبدالله 4 تا آخرم میبردای مثال همه جوجوت شد 2 و 6 مدگی یک 7 هسته یکون کس اینم اکای رمضان ها بوده بیا اکای رمضان مقصد بازی پرستوی برادرو نمیسوزن این بختی ما دیگری جیگریست 6 بیا اکای که یه رقم دیگه اکای ایست تلکوت که نامشه اکای رمضان نه اکای کی بود نامشه بود اکای سما اکای سامد بیا یه رقم ایست همه اکای 6 این نه 6 اکای رمضان هم 6 میگه فقط 6 اکای رمضان سوگده اکای مثال 7 مده اکای عبدالله جان یک 4 بازی میکنیم مثال ده اکای رمضان اکای 6 بگیریم دلش نمونده مثال با 6 بازی داشت بازی بعد اکای سمد بیا مقصد بنویز در واتساپ اکای ای سلکه را پرتونتا اوش دا بدروی بازی کنه یک اکای عبدالله جان پول میپرتوه اکای سمد واسه اکای که دمجه هسته شکرالله اکای جان دمجه هسته شما 3 و 5 اکای شکلو 400 نشینی اکای سما 2 و 7 اکای سما خیلی نشینی شدیمه برادرای جان پولو را پرتوی همه جوجوت سای 20 خدای که بسیم در زور 2 3 کمشنی اکای عبدالله 1 4 گفتنه 1 4 اکای عبدالله نورانوزی نکیجی رقم 6 اکای رمضان 500 میبینیم شکای رمضان رقم 6 اکای رمضان ببینیم اکای جون
1000 акай киём 1500 тугрия 1000 акай Абдулло 500 аяо ака мерем ҳама ҷуҷутса радноёи ма бародарои и канал дромаден акай самат силкара гап чапт кадан дромади акай самат биё ако ҳама да як канал вай бошем мисол ҳама да як канал бошем немада о канал немада идо хато намекуне хушо бузди ануҷа ака я рақам нахуд надрори бахту ака рамазон می‌جویم کاش تمام کس کی تا ака я рақама нахуд жалка будони ба 20 ба 12 мезади ошуд меше қай насиба ака немҷоли мисол ҳами задагира ку оша мерем ҳама ҷуҷут сай бародаро میخون شکرالله رقم 35400 میشینی اکای سمت 27 اکجون 20 تا کسر پافتگیم 2300 میشینی اکای عبدالله 1400 اکجون خودت میشینی اکای رمضان رقم 6400 میشینی бародаро ҳама ҷуҷут сай 21 22 20 ака 22 20 ака 20 ака 21 любой ҷода я ошинао раста хит кадостен ака ин ака рӯ афтодан намешин 27 меган ами даст дору اکای سمت بوده اکای سمت 27 ин акай самат хида чот ҳами варора безеб гирифтеси чӣ гапе меша акам ясм надодида я сар бирем як кофе данем акиду намедонам наметиву просто шухӣ дорам 35 акай шукрулло медрои ака 35 акай шукрулло ҳами рақамои та акаҷон инем хида риск намекуни ака дигаро мисол зада гирифта рафта یک چهار اکای яки чор дровардагим акаҷон اکای عبدالله جون یک چهار درآمد 100 میشینی اکاجون اکای رمضان رقم 6 تا اکاجون گرفتیم شیرینه 100 روبل اکا خودت میشینی به همش треба بخون акай ки шукрулло айман инам мисол я просто ҳамин ранги додарона 35 надромадеси ака дидеси варои чанда задеси ай рақамои 50 ина рақамои тай акаи мисол адуши ака туғрияи зинда боши ина акай ки рамазон биёд ягон рақам мига 300 бародарои ҷон и ака мисол пулиам нест мисол дар назари бозингаро неким адуши марамат кине бародар се гирку се мегирим акаҷон 200 дига мепартои акай рамазон я рақами 5 акай шукрулло бигирим та неми акай шукруллоро ҳоли худ моҳоқи гуфтесем ку ҳоли бинда охир да назана куника бар падарат нала чума дуру марди не шерои нани хел несан мужика намато се гирку неми ака гарени меҳнати айда 300 мепартои ака 200 мепартои ака ҳама ҷуҷитса ако барахо ина ай ҳама одами хахтон хиси одам инеми 5 агар ҳами хидит нагири ку акай гири неки мегири 300 рубл лозим мебинам акаҷон 300 омад акаҷон 300 омад акаҷон мақсад ки 100 мон беста тамом акаҷон вай касадам мешта касада бомохта таъриф кардам ки пол ами қиморзани калон ами ака дафъи дига бозӣ мекунӣ тамом акаҷон зинда бошӣ ака нестай бародаро ман рафтам бародаро ленлабод акай гирик саломатиё чӣ хел акай ман кору бора 5 дро ана 5 акай самат 5 дро омад акаҷон 5 вай соҳиби рақамай якум чидай медури акаҷон ва якум гап чап дам гап чап шукулло акаҷон садру акай шукулло ина боб дош дина хезоне ина бед не акаҷон ирӯз напартофтам ку силка шав партофтишам якада силка не ака мо напартофтам дина ҳамидро омади ҷамъ кардимона ёд кардаги акам ба омадаги вая
هذا گرفتم گرفتم اکاجون تا اصلا رقم اخته در کنار اکاجون حق ندارم اگر ختم بگیم کدام میزنه چرای نر اوشان من دینا جنگم کرده اکا گفتی نه پارتوی دیگه سیرکه با ما گفتم اکا را با بیدار نکنم اگر نمیدونی که ما بیدار کنده بودلنی که ما کنم خون شرفتیم اکاش کلو رقم 5 تا ختم دراده 100 روبل ماشینه اکای سما 2.7 ورده بود 2.3 شتگه اکای عبدالله 1.4 تون اکاجون ورده 200 ماشینه اکاجون اکای رمضان رقم 6 رگی تگه 100 روبل ختم داره اکاجون 300 یک پارتو کی نه اکاش شکرالله چور بته ورا اکای چور بازی داره که اکای گریگ جان اکای عبدالله 20 اکاجون 20 اکاجون 20 اکاجون 22 را برحمش 21 اکاجون 21 خیال کردم رقم 6 31 گفتم اوشو چاو 21 3 تا 21 دامو بانشون چی شد؟ رقم آشا و رقم 4 چی میگفتم؟ چوچیتسا میگفتم؟ چوچیتسا ماش چوچیتسا رقم جوجیتسا. 4 اکای عبدالله بتش گفتم 4 را بته برارا 4 را بته با ما خیال مکرم گفتی این برادری رقم 4 اکای عبدالله شاوت اکاجون اکای عبدالله یکی یعنی میزن تمام اکاجون به تعریف اوش به تعریف یکم تعریف نداریم اکای عبدالله شاوت اکاجون خدات میشنی 1800 اکاجون اکای رمضان اکاجون نول میشه اکای عبدالله جان دمجه هستی و شاوت 200 اکای میشنی اکای که اکای شکلو بسه سر دوما اکای شکلو باشه اکای شکلای خدا بود یا اکای رمضان مقصد هر دیگه که برو مثال یا نمود اومده سده نه یکا نموش رمضان نه مقصد این یکا روازونه مقصد ایبایم هم خیلی اینه ایبای دیگره دیگره یکا مثال هم جوجیتسا یکا جانا اوشاکی جان تونشا یا برگه خون میرم برای چکن اکای شکلو 3.5 اکاجون میشنه 200 اکای سمد اکاجون 2.7 از 200 اکاجون اکای عبدالله 1.4 اکاجون 1800 اکای رمضان نه اکای که شکلا ما سپر شکلا دارم شکلا دارم اکای همه جوجیتسا یکا جان 20 اکا 11 اکا جوجیتسا مرمت 21 اکا 11 اکا 21 اکا انا جوجیتسا را دیدی 1220 آش 4300 اکا خودش را پرکی درکه یکا نول شده با نه 200 دارا 200 ایرا دایی پرکی درکه یکی 200 چه که خودش نویست اکا رمضان اوز خودش نولایه این 200 ایرا گی دایی خودش نویست اوز پارت کو 200 بگی 100ش میمونه یکا 1200 داره یسمش بنویست یسم اکای که همه جوجیتسا یکا جوجیتسا 200 اکاش نو نه 100 رو همه جوجیتسا رادنویو میره میتفونه میشه کدام میزنه و شاکی جان اکاجون خودت میشینی اکای سمد 1900 اکاجون خودت میشینی اکای شکلا 1000 اکاجون همه سنبلا یکا کدام میزنی برادرای جان و شاکی جان چه همه جوجیتسا یکا میریم رقم 4 20 اکا رقم 5 21 اکا 6 برحمش اینی میه یکا 12 خید که 6 دادن 11 اکا 10 اکا اینه بوی چیز آمده است 20 اکا بوی یگون چینست 20 اکا 21 رقم 5 شود رقم 5 اکای بریم دلشی اکای شکلو 1400 اکا میشینی 1400 اکا شکلو 1700 اکای عبدالله 1400 اکاجون اکای رمضان نول میشه اکاجون همه جوجیتسا یکا جوجیتسا گفتی شو برادری گیرامی گفتی اکای کی ای بالا میگذاری رومالی پر داریم بلند مبرش زرد جوش شدم بلند 21 اکا خوگاگی خطا کردم 21 اکا 31 اما جوجیتسا شده سایده ای ما تمام شیش تمام نول شد شده این اکا نول شده 31 شود رقم 3 شود اکای شکلو فوراتا اکا جان میشود 1800 میشینی اکا 1500 اکای سمر 1200 اکای عبدالله اکا جون اکای رمضان جون نولی اکا جون چه خالی کنم اکا جون اکا رمضان
مثال میتونی ای بگیری در خود یگام سمون یکی شکلا اگر روزی باشید در که رمضان ممکن وقتی نمیدونم بچه همه کن در کانتو دارم مثال میتونی یکی جان ای بگیری در ای بگیر میشه یکی جان چی بنویشن این 800 ایسه بگیر ایسه بگیر نه مثال یکی جان خیلی وای میشیده این 1800 خود داری 800 شده یکی بتم اکی که سرش که تمام اکی شکلا روزی 1800 دایه بتم 1000 رو خودت بازی کنی اوکی 800 ایره 700 که یکی را یستم کن مثال ده خیلی آسان اکی که شکلا اکی جان 1000 رو میشینی اکی جان اکی سمد 1500 اکی عبدالله جون هستیم 1200 خودتی اکی رمضان 700 خودتی اکی جان این کلا گیومتری را بسیاری بعد خوندگی ایده 20 همانی کم جوجیتس های 21 همه جوجیتس های 22 اکا جون 20 اکا 30 برهم میگن ایره 20 اکا 30 را برهمش رقم 2 شاته اکی سمد اکی سمد 1900 میشینی 800 اکی شکلا 800 اکی جون خطور میشینی 1000 رو اکی عبدالله جون 600 اکی رمضان خواهیت تک درامد دارو برن اسکلاد درامد دیش گرنا دارو برفت کمانه همه جوجیت سایران دو 3 4 20 5 6 برهمش 21 اکا 12 اکا 11 اکا 20 اکا 6 شوتا رقم 6 اکی رمضان 1100 اکی میشینی 600 اکی شکلا اکی سمد اکی جان 1700 اکی عبدالله 800 ای بی انا اکی رمضان برهمش اکی رمضان کیف کردیم که بلای چشم میزده یا خیال کرده که یه پروسه در ویترین همونده گم 12 22 اکی برهمش 10 اکی ردنویش 20 اکی 10 اکی 11 اکی 20 اکی 22 شود رقم یک اکی عبدالله آنها 1200 اکی عبدالله خود داشتینی 1000 اکی رمضان 400 اکی شکلا 1500 اکی سمد نه ای نه زب میریم بی 12 انا برهمش سیره برهمش 22 انمی ورمشیده جزیر کدی شد 10 اکا جزیر 600 اکی شکلا 800 اکی شکلا 1300 اکی سمد اکی عبدالله 1000 900 اکی رمضان بخدا 22 را کشت 12 اکا بوی ساموسا خید کده نکو چه خشیده اومد 20 نطوری چه خشیده اومد با کشت 10 اکر بگونه نکشته اکا همسوی خطه اکا 20 نبودونو بگونه کشته باشه خیلی میگم اکا بگونه کشت چه خیلیش کنه با بیده خیلی همسوی خطه کشته با کمی کشه اکا اکا جانو میریم که همه جوجیت سر اکا جانو وره نکه وره خیلی میکنیم وره را برهمش 3 تمام و 3 اکا جان میدرولیم میشه اکا جان یک گون دو تا هم نبوشه 500 میشینی اکا جان رقم 5 ورده 3 تا درواده 500 میشینی اکای سمد 2 و 7 اکا جان که دروریم همه جوجیت سر 700 میشینی مثال بگونه نزده اکا کی همه پول داره اکای عبدالله یه سومون داره اکا جان رقم 1 و 4 تونه میگیریم 1 و 4 میگیم 400 میشینی چو تا همسایه پامخ دو دیسته دريف دو دیسته راه باودا
نام رمضان رقم تون ورده 900 داره. اکه رمضان اکه رمضان چو تا همه جوجیتسا شدیسته چو تا گبری میگه کن همسایه پیشبایی دودیسته در وجه اکه عبدالله جان امجد هستی اکه سمت همه کن خبی اکه رمضان دویژه نکردیسته در لی کمیتریا کدام میزنه شیروی نه روشاکی جان شام میره کدام میزنه روشاکی جان بچه بچه مامی گوش شوتا پلوشا گیردم میگم پای ایدست ناری همسایه باش زنده بشه اکه جان همسایه را بیرحم بشه اکه شکرالله 11 دیدی دیدم ادو دای ترکه 7 10 مقصد ورده کمتر اویسته میکشونده 12 کی یکون کس خید نکنه بالوده 21 بالوده 21 20 تکه 20 تکه انا جوجیتسا سرشه همه جوجیتسا رقم 2 3 بو اکا جانو رقم 2 3 اکا سمد رقم 2 رقم 3 اکا شکلومو 900 ورادرو باشن اکا مرامت که جانونه مرامت خونونه نهصدی ورادرا باشه که مرامت اکا جان 900 ورادرا باشه مرامت اکا جان زدگی در 6 سم باشه زدگی در پیشونی 6 سم چند سم دارون کو بگو همین نرخ همین داری اکه رمضان اکه چینچ یک چور باره تمام اکه اکا عبدالله جان خدا کن 400 داره اکا جان 1400 دیگه همه پرتین پنج اکا هم دو گفته 5 اکا سیفولامو اشکلو اکا شکلو خدا که 500 داری چک میپرتوی 400 که دیگه اکا جان من چک میپرتوی اکا شکلو 400 که دیگه اکا شکلو جون چک میپرتوی چند سمه پرتر اکا شکلومون 500 پرتوی انکا اکا عبدالمون 1400 اکه همه پرتن پلوره همه را جوجیتسا میکنه 7 اکه سمت تو دواره زدگی اکه چیگه بای چه خدا اکه رقم آقا بروش رزونده 5 پاس گفته ره گفته کم 1400 آمد اکا عبدالله جون نه 5 هفته هسته اگون کس 1400 آمده من جوجیتسا میکنم اکا عبدالله نو بشه اکا جون شیروی نه دیگه لایکو را بزنه شیروی نه نباشه بکشیمش اکا چی گفتیم برادارا سخن کنه سخن رو 5 هفته نیسته برادارای جون میرم میکفونمش کدامت میزنی اشاکی جون چه همه جوجیتسا سخن را دانسته بود تا دوست را دشمن نگردم به حرفی بی‌مروت آشنا و بیگانه میکردم بیدخن شده میرن شیروی نه میکفونمش 4 سون زدگی دواش نزدگی در برادر او پرای رحیان باش میگن چکن میگن بله میرن شیروی نه دل شکو همه جوجیتسا همه جیجیت ترکر جناب بزباری هم در خونه پس زنه آشا که جون شوشه شروینه او کانال داره دیده سخت سیستم و به خونه اکا شکلا رقم سیتون ورده اکا جون خداکتون 500 شتگی کدام میزنه شیروی نه روشا که رقمی جون دشون شما ورده. همه برد برد اکا سمد رقم دوتون ورده اکا جون 700 ختون شتگی اکا عبدالله جون رقم یک چور اکا جون درمدگی چینه نوله اکا رمضان رقم 6 درمدگی نوله خونم اکا جون بربوری هم در خونه 13 اکا جون 20 اکا 20 اکا 11 اکا
نه 22 اکا جان 22 شو اکا عبدالله آزی پول نپرتو ما یک کن خود ده کتی اکا رقم 6 اوشو چو اکای اکا رمزون پدرکم میرم برای که اکا اوشا اکا جان بانگین که زنده باشه ای دو داری من چندسın bu? 4 سال Çorsunu ve geçiyorum. Hep böyle de. Biz çorsunu neysim şah. Ya da taraftarı buluyorum. میریم شیروینر بانگین که دو داری من اوشه شا زنده باشه شا Akay Ablo, nol mekim, Akajon nole. Akay Ramazon, Akajon xtonam nol mekim. Akay Samad, Akajon 500 meshine. Akay Shuklo 300, Akajon Burbori amada. 20 ده همه جوجیتسه باورم بکن که 10 ای 12 21 20 11 21 گو شوتا رقمی 7 Akay Samad sho. اکای رمضان ای باری بلو خطی و اکای کی عبدالله جان ای باری بلو خطی برادر ما چیکو کنم اکی ما دبای موندم اکا Akay Ramazon, Akay Ablo Jon az sukhani kine. اگر پفتور برحمش باشه پفتور نویسه اکو Takro. تکرار نویسه اکو Çey xov mekinum Akay Amad khile. کیف Zinda bosh Akajon. که خود اکر زنده بود چند سال بود اکر Ramazon. Gir Akay Ablo. اکر عبدالله تمام اکر جان رقم 6 هسته تمام اکر عبدالله را برح میشینیم Aga da gir gufta. اکر Nol meshi Akay Shuklo. اولی اکر عبدالله با فکرم 6 هم گفتم Akam aksad rakam yak çorşun gufta pas ای pas. اکرم یون با کنیم چی تمام اکر ای نه اکر خود نرمانی کار میکرده اکر میتونیدن کار میکرده ما اکر ای اکر یک اتیه صد اتیه در اتیه یه نرد بینو میگی کن یا سمومه داشته بشنه برادرو یاد میچایو با فکرم بعد ای گپ چپ خولینگسکه میشه خولینگسکه را میدونی شما 1 22 برحمش 11 برحمش 20 هم تو 20 اکای عبدالله جان درامدی بخشی شکر جان کفاندم اکا 20 30 22 20 اکا 30 را برحمش رقم 5 خب نبوره بو خبرتون بگی تمام اکجو نمیجا داد سوپ پسش او خول نمیبره اکا اتویچایو من باوری دارم اکا اکای کی 300 بشینی اکای شکلو اکای کی 700 اکای سامد اکای کی جون میشینی اکای عبدالله جون 600 اکای جون 356 اکا دلشی دوام دلشی دوام رفته سیم اکای جون 300 شتگه یکی اکای بریم 6 22 را برحمش اینه 6 نمیگیری دیدی همسایه را چه خیلی گپ چپ کده 20 اکا 1 10 اکا 21 اکا 12 اکا 10 اکا 21 اکا 22 اکای 6 همسایه باشه 600 اکای شکلو اکای سمد 500 اکای عبدالله جون 400 همه جوجوتسا اکا جون گفتون که جوجوتسا جوجیتسا مثلا باید چتیو قبضانه جوجیتسا بیسته 12 ردنویش 10 به عقلش 10 همه 10 کن 11 به عقلش 20 22 رقم یافت اکای سمر 900 اکای سمر اکای کی شکلو 300 اکای عبدالله جون 200 اکای جون بربوری همه با بیسته کن
20 تکه چی گفته 600 نه اکا جون 600 بده اکا جون 300 مینوس کردیم که سه رقم بذاره اکا جون نه اکا 600 نه 300 اکا اینا نه 600 میشه 11 20 اینا 600 این 600 با 600 میشه ده اکا جون مقصد سه رقم داره مینوس میکنیم با پلوس میشه گذاره اکا 300 پلوس مینوس چی دستی برای اکا عبدالجون 0 میشه اکا سمت 700 اکا جون میشینه اوکی تمام اکا جون 12 30 11 11 10 21 11 31 رقم 30 هم آه 3 رقم 5 900 اکای کی این اکا 900 نشینه اکای عبدالجون پس پفتو اکای سمر اکا جون خود 500 نشینه اکا عبدالله اینا پس اکای عبدالجون یک کن پدر کرد یکم پدر کرد میریم اکا جون نو برات دستش نامد من قویل در دستش نشوری من دستش نبود یا سیگده قویل اکای عبدالله دمجه هستی برات ها بنویس تمام دل شاقه دولده من تمام اکا جونی من برادرها همه مقصد روزی باشین دستی اکا خیلی حیات های مثال ده خیلی دلشش مثال ایده 10 اکا 20 اکا 22 اکا 21 اکا 10 اکا 21 اکا 20 اکا 22 رقم یک برادرها این کارتا پروست همه حلیش کردگیم اکا عبدالله شد 400 نشینه اکای شکلو 600 اکا جون نشینه 300 اکای سمد اکا جون خود نشینه آشاکی جون چه اکا عبدالله جون همه جوجیت های همه جورونده بجزیر که 20 اکا 11 اکا 11 اکا 10 اکا 10 اکا 22 اکا 10 اکا 22 رقم یک 300 700 اکا میشینه اکا که 300 اکای شکلو اکا جون 300 میشینه 200 اکای عبدالله اکا جون 200 میشینه رفت تم بابا تم هر دفعه همه برباری اکا جون 12 اکا جون پستی پستش 11 اکا 11 اکا 3 ولد مزد گرخ اکا 20 اکا 20 اکا 3 ولد و شود رقم 6 5 6 رقم 5 1200 چند سی درازه 300 دلار 1200 میشینه 1200 اکای شکلو اکای عبدالله جون نو اکای که 500 اکای سما خلاص دیگه با ما جوجیت سای برادر 10 اکا ویت پد دام کنیم 10 اکا بریم 12 اکا 20 اکا 22 اکا 11 اکا 10 اکا اکا عبدالله جان یک 4 میری اکا که رقم 13 3500 پس گم نیست اکا یک 4 هسته گرفتنک برادرای جان با
خب اکا زنده باشه اکا انشاءالله خدا انشاءالله زنده باشیم همش میشه اکا شعر هنر یک چور هست خالی برادرو یک چور هست برادرای جان گیرشون همه نه اکا جان تو دا گیرم با کم نیست اکا جان جوجیتسا سمدکا رقم دوم رقم سه زدم رقم اکای شکلو 1500 رقم 3 5 6 اکای شکلو 1500 اکای کی سر شریف اکای شریف چک بردار اکا شریف چک پرتا اکای شریف که یک چنده یک چور چک پرتا اکای شریف اکای شریف چک پرتا بریم غریبم بی تو با خیابان اکا جان کجا شدی اکا جوجیتسا زود تبریک میگم وقتا ساندل علی ما گفته استورا کدشتیم پاکو آمد اکا کی شریف اکا جان یک قسم اومد 800 نشینی اکا جان میکفیم دلشی بولش میریم کش شو منم شعرهای رقم 4 22 اکا جان 5 21 اکا جان 6 21 اکا جان 7 10 اکا جان 1 30 2 11 اکا جان 3 11 36 یک 3200 اکای شریف 1200 اکای کی کولو 1200 اکا نشینی 300 اکای سمد همه جوجیتسا برابرا جان مریم دالشن دهک 11 20 22 22 20 21 برادراسته اکو یک 4 اکا شعره نرمه رمد برادرو برادرای جون مرمد برادرو هسته 300 برادرای جون 300 دی همه جوجیتسا شعره نر برادرو هسته 300 دی اوکی که دو رقم از 600 میشینه 600 اکا جان میشینه اکای سما گفته گی جوش تمام اکا جان اوجا دست میگم برون 400 ایجا میشینه اکا جان اکای کی کلو 1200 سه همش درو من همه دور اومده باشه 900 اکای کلو اکا جان 900 اکا من بخوام اکای کی در اکای سما در اوجا 23 سون کاسه داره اکای سما 27 سون اکا جان باشه من خوبی کسی خودش میدونه اکای سمد اکا جون 27 اکا جون 400 میشینه اکای شکلو رقم 5 6 تون ورده به سر درو ورده اکا جون 900 میشینه اکای شریف اکا جون رقم 1 4 اکا جون درو اومده 600 ختم میشینه زدگی ده بود منم شعر نر میکشمش همه جور جیتسا کنال من نمیسم نه ده سنتر پرابلم yok پرابلم نداره
میریم کدام میزنه شروع نروشا که جون شما میریم رقم 6 آنا همه جوجیتسا که شکلو چو تاسبی شده سر سبز شده پونی خیلی سبز گپ شده چپ کن شد میریم رقم 6 11 که همه جوجیتسا 22 20 که جون 22 20 که جون 20 که 21 که دو هفت ورد رو هست 900 900 اکه که هر دش اکه همه بوده نداره نتیم شد یک چهار اکه که 600 داره اکه شریف جون 1200 میپرده اکه جون 900 ورد رو هست همه جوجیتسا 900 ورد روی برادرای جون همه خب که 6 سماش میشوم پشت اگر بدرویم اکش چند سمت پرته شریف اکه شریف 1200 900 روبلید موندگی اکی شکر الله محرم ورد رو باشه 900 6 سماش بشه همش پشت اکه جون شیرینر یکم سخانه کنه خیسه 5 6 دقیقه جانو بودید خرشو محرم دکه جانو سه شرینه سخانی شرینه چی گفته 6 درو تمام 353 برادرو که جان شریف نو که جان میکنه کش شد کش کلام نال بشه نسته اکی کی پارتو میره میکشیم برا 35 دسته 900 نال میشه که ما که سمت دو وقت وعده 400 میشینی اکش کلا کجا رقم 6 تا دو وعده کجا کسی زنه آشه اکا می اوش میگم چی میگن دیگه اکش شریف هم 1200 اومد اکای شریف آمدی ختم اکا جون نول شدی اکای شریف 35 زنسته فریدم گفته آمد اکا جون نول شدی اکای که 400 اکای سمت داری اکای شکلو ختم اکا جون نولی کدام میزنه 4 سماشه و فکر ما صاف کرد هیچ کنند رو مدرس دیگه همه جوجیتسا کارو شده برای نو وادیدار نو شک بونه همه سویمه 300 رو نه سادی اکا جون نول نه اکا جون سه رقم نه که اکا جون بودی دا ترانسفر دا بوده اکا جون با رقم 5 6 تا بار اکا دا بود رقم 5 6 برکت گفتی 3 درو آردیم اکا جون از 900 شده با اکا جون با 900 شده نه اکا جون اکا جون ما چیزی هست اکاش کلا جون مقصد فریب نبکنیم همش اعلان اکا 6 کارت خالی مثال ده اکا 300 بود اکا جون رقم مثلا چیزی هست تمام فهمون خوب شد اکا کی جون سمد اکا جون 27 ورده بود 400 داره اکا شکلو رقم 6 تا درو ورده نوله اکا شریف اکا جون 0 اختنا رقمی 1 4 همه چیه؟ همه 0 دا 0 اکو رقم جوجیتسا 20 10 سویا کته فهموندی نکازد کدیش اکو 21 20 سویا گوشو چواکه من
همه اکا جان جوجیتسا این 400 رقم بگیری. کلی 3800 اکا کی اکای شکلو پس پفتور اکجان اوله 3800 اکای کی شریف اکجان خود داشتی 200 اکای سمر اکایش کلا پفتاری اکای پست اکا همه جوجیتسا همه جوجیتسو اکجان پس تمام اکجان ایما پس باشه پس رقم 356 اکجان خود بده من چند بیدیم بخیری نه اینجا شد آها چه چکه من بابا اکی شما من همه شدنش این سودا بلای سوالون کنم اما جوجیتسا همون جوجیتسو من همه اکجانه من نه توره نیست نرمال نه ایو بیدوش تو خونست شهره نر همه جوجیتسا اکای شریف خیلی ختم تو خمون در اکجان شری نر هیچ کس همون در اکجان تمام اکای کی واتساپ درکن نمرو تروی کن همه جوجیتسا پس همه کسی خیلی در پانه الله باشه کسی چک داده واتساپ بنویسه چکاتون رو قبول کنم کسی در پانه الله واتساپ ده حتما نویسه